أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. سۈرەتۇل مائىدەتى. مانا بۇ سۈرە مائىدىنىڭكى تەپسىرىنىڭكى كىتابى دۇر بۇ، يەنى بابىدۇر بۇ دەيدۇ ئەمدى. يەنى سۈرە مائىدە بەشىنچى سۈرە قۇرئانى كەرىمدىكى. ئەمدى بىز ئەمدى سۈرە مائىدىنىڭكى تەپسىرىگىكى، يەنى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم ۋە ئەسھابلار بۇ سۈرە مائىدىنىڭكى ئىچىدىكى ھەممە ئايەتنى ئەمەس، بەزى ئايەتلەرنىڭكى ئۈستىدە قانداق تەپسىر قىلغان؟ مانا مۇشۇنىڭ ئۈستىدە نېمە قىلىمىز بىز؟ توختىلىمىز. ياكى بولمايدۇ، قۇرئاننىڭكى شۇ سۈرە مائىدىنىڭ ئىچىدىكى بەزى كەلىمىلەر بار. شۇ كەلىمىلەرنىڭ ئۈستىدە مانا ساھابىلەر ۋە تابىئىنلار قانداق تەپسىر قىلغان؟ مانا مۇشۇنىڭ ئۈستىدە نېمە قىلىمىز؟ ئۇنىڭدا توختىلىمىز بۇ بابتا دەيدۇ ئەمدى. سۈرە مائىدە. سۈرە مائىدە دېگەن گەپ، يەنى بۇ نېمە ئۇ؟ جوزا. يەنى يېمەك يەيدىغان، مانا نېمە بار؟ مانا جوزا بار، يەنى ئەرەبچىدە خىۋان دەيدۇ. بۇ خىۋان دېگەن، يەنى مائىدە دېگەن، شۇ جوزىنىڭ ئۈستىدە يېمەك بولغان بولسا، بۇنى ئەرەبچىدە مائىدە دەيدىكەن. يەنى مادە يەمىدۇ ما، مەيت. يەنى مارە يەمىرۇ مەي، يەنى يېمەك دېگەن مەنىدە. ئانداق بولغاندىكىن بۇ سۈرىنىڭكى ئىسمى، يەنى يېمەكلىك جوزا دېگەن نېمە بولىدۇ؟ گەپچۇ بولىدۇ دەيدۇ ئەمدى. ئەمدى بۇ نېمىشقا بۇنداق ئاتىلىدۇ دېسە، بۇ سۈرىنىڭكى ئىچىدە مانا بۇ مائىدە، يەنى ئاللا تائالا مانا شۇ ئاسماندىن بىر يېمەك چۈشۈرۈپ بەرگەن ئىسا ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنىڭ قومىگە. مانا مۇشۇنىڭكى سەۋەبى بىلەن بۇ سۈرىنىڭكى ئۆزىنى نېمە دەپ ئاتىغان؟ ئۇنى مائىدە دەپچۇ ئاتىغان. بىسمىللاھىررەھمانىررەھىم. ئەمدى بىزنىڭكى ھازىرقى قولىمىزدىكى نۇسخىدا سۈرەتۇل مائىدەتى دەپلا بار. باب يوق. لېكىن بەزى نۇسخىلاردا بابۇ سۈرەتۇل مائىدەتى، ئۇنىڭدىن كېيىن بىسمىللاھىررەھمانىررەھىم. بەزىلەرنىڭكى نۇسخىسىدا بىسمىللاھىررەھمانىررەھىم، بابۇ سۈرەتۇل مائىدەتى دەپچۇ بار. ئەمدى بۇ بابۇن. بۇ بىر ئايرىم بىر بابتۇر دەيدۇ ئەمدى. ھۇرۇمۇن، ھۇرۇمۇن دېگەن، بۇنىڭكى ۋاھىدى ھارامۇندۇر. بۇنىڭكى ۋاھىدى نېمە ئۇ؟ ھارامۇن. چۇ دەيمىز، ئۇنىچۇ دەيمىز دەيدۇ ئەمدى. ئەمدى ئاللا تائالا قۇرئانى كەرىمدە، نېمە بۇ ھېلىقى ۋە ئەنتۇم ھۇرۇم، سەيدىل ھۇرۇم ۋە سەيدۇل نېمە دېگەن ئايەتنىڭ ئۆزىدە سىلەر ھېلىقى ئوۋ ھايۋانلىرىنى نېمە قىلماڭلار، ئوۋلىماڭلار. ۋەلا تەستادۇ، يەنى ئۇ سىلىدىن بولغان ھالەتتە، ھۇرۇم بولغان ھالەتتە دېگەن گەپ. ھۇرۇم دېگەن بۇ جەمئىي بولۇپ، ئۇنىڭكى مۇفرىدى ھارامۇندۇر. يەنى ھارامۇن دېگەن گەپ، يەنى نېمە قىلدى، ئۇنى قىلىش قەتئىي بولمايدۇ دېگەن گەپ. يەنى ئۆزۈڭلار ھارام ھالەتتە دېگەن مۇھرىم، ئېھرام باغلانغان ھالەتتە، ئېھرامدىن چىققۇچە بولغان ھالەتتە ئوۋ ھايۋانلىرىنى نېمە قىلساڭ بولمايدۇ. يا ئەييۇھەللەزىنە ئامەنۇ لا تەھىللۇ لەكۇم سەيدۇل دېگەن ئاشۇ نېمە بار، ئايەت بار. شۇ ئايەتنىڭكى نېمىسىدە ھۇرۇمۇن دەيمىز، بۇنىڭكى جەمئىيسى، نېمە، مۇفرىدى ھارامۇندۇر، يەنى ئېھرام باغلىغۇچىلار بولغان ھالەتتە دېگەن نېمە بولىدۇ، گەپ بولىدۇ دەيدۇ ئەمدى. فەبىمە نەقزىھىم دېگەن، بىنەقزىھىم دېگەن نېمە بولىدۇ؟ گەپچۇ بولىدۇ دەيدۇ ئەمدى. ئەمدى ئاللا تائالا بۇ يەھۇدىيلارنىڭكى ئۆزىنى، ئەھلى كىتابلارنىڭ ئۆزىنى يۇقىرىدا بىز نېمە قىلدۇق؟ ئۇنى لەنەتچۇ قىلدۇق. ئۇنداق قىلدۇق، مۇنداق قىلدۇق ۋە ئۇنىڭغا ئەھدى قىلدۇق. ئەھدى قىلغاندىن كېيىن بۇلار نېمە قىلدى؟ مانا ئۇلار ئۆزىنىڭكى شۇ ئاللاغا بەرگەن مىساقىنى بۇزغانلىق سەۋەبىدىن لەئەنناھۇم. ئۇلارنى بىز مەلئۇن قىلدۇق. ئۇلارنىڭكى ئوتتۇرىسىدا قىيامەتكىچە ئاداۋەتنى نېمە قىلدۇق؟ پەيدا قىلدۇق دېگەن نېمە مەزمۇندا ئايەت بار. ئۇنداق بولغاندىكىن، فەبىما نەقزىھىم دېگەن مانىڭكى ئۆزى نېمە ئۇ؟ زىيادە. يەنى زىيادە بولۇپ نېمە بولىدۇ ئۇ؟ بىنەقزىھىم دېگەن نېمە بولىدۇ؟ گەپتىچۇ بولىدۇ دەيدۇ ئەمدى. مانا ئاللا تائالانىڭكى التي كتب الله لكم دېگەن نېمە بار؟ ئايەت بار. يەنى بۇ ئايەتتە، يا قوم ادخلوا الأرض المقدسة التي كتب الله لكم دېگەن نېمە بار؟ ئايەت بار. مانا بۇ ئايەتتە، مانا، ئەي قومۇم، ئەي قومۇم، سىلەر، يەنى بۇ يەردە مۇسا ئەلەيھىسسالام دەۋاتىدۇ. سىلەر مۇقەددەس زېمىنغا نېمە قىلىڭلار؟ كىرىڭلار. ئۇ مۇقەددەس زېمىننى ئاللا تائالا سىلىگە نېمە قىلغانتى؟ يەنى كىتاب قىلىپ، يەنى بەكىتكەنتى دېگەن گەپ. يەنى نېمە دېگەن گەپ بولىدۇ ئۇ؟ جەئەلەللاھۇ دېگەنچۇ گەپ بولىدۇ. يەنى مۇقەددەس زېمىننىڭ ئۆزىگىچۇ نېمە قىلىڭلار ئەمدى ئاۋۇ، قىزىل دېڭىز چىققاندىن كېيىن، تۇرى سىنادا تۇرۇپ، ئۇنىڭدىن كېيىن نېمە بولدى ئۇ چاغنىڭ ئۆزىدە؟ مانا مۇقەددەس زېمىننىڭكى ئۆزىگە، يا بۇ مۇسا ئەلەيھىسسالامنىڭكى قومىنىڭكى ھېكايىسى. ئانداق بولغاندىن كېيىن، سىلى شۇ مۇقەددەس زېمىننى قاۋۇ. مۇقەددەس زېمىن بەيتۇل مۇقەددەس. يەنى ئەرەبچىنىڭكى ئۆزىدە ئەرىيا دەيدۇ، ئەرىھا دەيدۇ. مانا قۇدۇسمۇ دەيدۇ، ھەم بەيتۇل مۇقەددەسمۇ دەيمىز بىز ئەمدى، ھەم ئەقسامۇچۇ دەيدۇ. شۇ ئەقسا دېگەن زېمىنگە ئاللا تائالا سىلىگە نېمە قىلغان؟ ئۇ زېمىننىڭ ئۆزىنى بىر مۇقەددەس، پاكىز بىر زېمىن. چۈنكى ئۇ يەردە جىق يەنە ناھايىتى ئۇلۇغ ئادەملەر ئۆتكەن، ئۇ يەردە مانا خاتا، ئۇنداق بىر گۇناھ مەسىيەت ئىش ئاساسىي نېمە قىلمىغان، ئۆتمىگەن. ئۆتمىگەندىكىن مانا بۇ ئېتىبارى سىلى ئۇ يەرگە كىرىڭلار دېگەنتى. ئۇ يەرنىڭ ئۆزىنى ئاللا تائالا سىلىگە كەتىپ قىلدى دېگەن گەپ. يەنى ئىمام بۇخارىي دەيدىكى، سىلىگە شۇ زېمىننىڭكى ئۆزىنى مانا قىلىپ بەردى. يەنى سىلىنىڭكى ئاشۇ يەردە تۇرىدىغان جايچۇ قىلىپ بەردى. سىلىنىڭكى ئاتا-بوۋاڭلار ئاشۇ يەردە ئۆتكەندىن كېيىن، سىلەر ئاشۇ يەردە نېمە قىلىڭلار؟ نەچچە يۈز يىل ئاشۇ يەردە سۈرگۈن بولۇپ، ئۇ يەردە تۇرغاندىن كېيىن، ھازىر ئەمدى سىلەر ئاشۇ يەردە نېمە قىلىڭلار؟ تۇرۇڭلار دېگەن نېمە بولىدۇ؟ گەپچۇ بولىدۇ. بۇ يەردە كەتەبە دېگەن گەپ، دېگەن گەپنىڭ ئۆزى جەئەلە دېگەن نېمىدە بولىدۇ؟ مەنىدىچۇ بولىدۇ دەيدۇ ئەمدى. ئەمدى بۇ يەردە ئەمدى ئاللا تائالا بۇ يەھۇدىيلارغا خىتاب قىلىشتا پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنىڭكى دەۋرىنىڭ ئۆزىدىكى يەھۇدىيلارنىڭ ئۆزىگە خىتاب قىلىپ، مانا سىلى مۇشۇنداق قىلدۇق دېگەن گەپنىڭ ئۆزى. بۇ يەردىكى خىتاب قىسمى، لېكىن شۇ ۋاقىتنىڭ ئۆزىدە، شۇ ۋاقىتنىڭ ئۆزىدە مۇسا ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام شۇ مىسىردىن ئېلىپ چىققان ۋاقىتنىڭ ئۆزىدىكى شۇ يەھۇدىيلارغا نېمە ئۇ خىتاب. ۋە ئۇنىڭدىن كېيىنكى يۇشە ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامدىن ئىبارەت بولغان بۇ پەيغەمبەر مانا يەھۇدىيلارنىڭ ئۆزىنى يېتەكلەپ، ئۇنىڭدىكى بەيتۇل مۇقەددەسكە نېمە قىلغان؟ كىرگەن. شۇ ۋاقىتنىڭ ئۆزىدە سىلى سەرگەردان بولدۇڭلار، ئانداق بولغاندىكىن شۇ يۇشە ئەلەيھىسسالامنىڭ قوماندانلىقىدا سىلەر ئاشۇ مۇقەددەس زېمىن دەپ نېمە قىلغان يەرنىڭ ئۆزىگە سىلى قىلىپ بەردى ئەشەدە. ئۇنداق بولغاندىكىن سىلى ھىبە قىلىپ، باشقا رىۋايەتتە دەيدۇ. مۇشۇنداق قىلىپ بەردى، پەقەت شۇ ۋاقىتنىڭ ئۆزىدىكى كىشىلەرگىچۇ خاس بۇ دەپ نېمە قىلىمىز، چۈشىنىمىز. ئەمدى ئۇنداق بولغاندىكىن بۇ بەنى ئىسرائىلنىڭكى ھەممىسى بۇ يەردە خىتاب بولغاندىكىن ھەممىسى بۇ يەردە نېمە ئەمەس، بۇ يەردە مۇرادچۇ ئەمەس. ئۇ يەھۇدىيلارنىڭكى ئىچىدىكى ھەممىسى ئەمەس، ئۇنىڭ ئىچىدىكى بەزى قىسىمنىڭ ئۆزى ئۇ يەردە تۇرسىمۇچۇ بولىدۇ. بۇ قەتئىي مانا يۇشە ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام ۋە ئۇنىڭدىن كېيىنكى مانا شۇ بەنى ئىسرائىلغا نېمە بولغان پەيغەمبەرلەر بولغان، بىر قانچە پەيغەمبەرلەر بارتتى. مەسىلەن، داۋۇت ئەلەيھىسسالام. مانا شۇ گەپكە شۇ كىشىلەرنىڭكى ئۆزى ئۇ يەردە تۇردى. شۇنىڭ بىلەن بۇ ھۆكۈم ئۇ يەردە نېمە بولدى؟ ئىجرا بولدى. بۇ مۇقەددەس زېمىننىڭكى ئۆزىگە كىرىشنىڭكى ئۆزى مۇقەددەس دەپ ئاللا تائالانىڭكى ۋەدە قىلدى دېگەن ھازىرقى نېمە بار؟ بۇ ئۆزىنىڭكى تەۋراتتا ئۈنۈم قىلىۋالغان، يەنى تەۋراتنىڭكى ئۆزىدە ئۆزگەرتىۋالغان نېمە؟ بۇ ئۆزگەرتىۋالغان دېگەن گەپنىڭ ئۆزى ئاللا تائالانىڭكى شۇ يەردىكى شۇ زېمىننىڭ ئۆزىگە كىرىپ، ئۇ يەردە جاببارلار بار. جاببار، يەنى زالىملار بار. ئۇنى چىقىرىپ، سىلەر ئۇنىڭكى ئورنىغا ھاكىمىيەت توختىتىڭلار. سىلەر بۇنىڭغا ھازىر نېمە ئۇ لايىق. بىر قانچە يىل سىلىنى مانا نېمىدە پەيغەمبەرنىڭ ئۆزى يېتەكلەپ، مانا ئۇنى نېمە قىلدى، سىلىنى رەسمىي سالاھىيەت، رەسمىي ياخشىلىق ھالەتكە ئەكەلدى. ئەكەلگەندىن شۇنداق قىلىڭلار دېگەن گەپ بولىدۇ. بۇ يەردە ھەممىسى ئۇ يەردە زېمىننىڭ ئۆزىنى ئاللا تائالا بىر ئادەم پالان پۇكۇنى، پۇكۇنى دەپ ئۇنداق نېمە قىلىپ بەرگىنىچۇ يوق، مىراس قىلىپ بەرگىنىچۇ يوق. يەنى ئۇ ئادەمنىڭ ئۆزى زېمىننىڭ ئۆزى نەدە ياشىسا، ئاللا تائالا ئادەم ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنى پۇشتى چۈشكەن ھاۋا ئانىمىز بىلەن، مانا شۇ بارلىق ئىنسانلارنىڭكى زېمىننىڭكى نەدە ياشىسۇن، ئۇ ئۆزىنىڭكى ئاللا تائالا مىراس قىلىپ بەرگەن زېمىننىڭ ئورنىدا، زېمىندا نېمە قىلىدۇ، ماكاندا ياشىغان بولىدۇ. تەبۇئە دېگەن نېمىدۇر؟ قۇرئانى كەرىمدىكى تەھمىلۇ دېگەن نېمە ئۇ؟ گەپ. يەنى ئاللا تائالا بۇ يەردە بۇ ھابىل قابىلنىڭكى مانا ھېكايىسىنى، قىسسىنى ھېكايە قىلىپ ئاللا تائالا دەيدىكى، إني أريد أن تبوء بإثمي وإثمك دەپتۇ. مانا ھابىل قابىلغا. جەزمەن مەن ئىرادە قىلىمەن، شۇكى، تەبۇ قىلغايسەن دېگىنىم، شۇكى كۆتەرگەيسەن مېنىڭ گۇناھىمنى ۋە سېنىڭ گۇناھىڭنى. مەن بىلەن سېنىڭ گۇناھىڭنى كۆتۈرۈشنى، سەن كۆتۈرۈپ مېنى ئۆلتۈرۈش ئارقىلىق، مەن ئۇ بەزى بىر خاتا ئىشقا تۇتۇپ قالغان، شۇنى مەن مۇشۇنداق قىلىش ئارقىلىق مەن بۇنى ئىرادە قىلىۋاتىمەن. مەن ھەرگىز سېنى ئۆلتۈرۈپ ئۇنداقچۇ قىلمايمەن سەندەك دەيدۇ. ئۇنىڭدىكى قابىل نېمە قىلىدۇ؟ ئۆلتۈرىدۇ. بۇ يەردىكى تەبۇ دېگەن ئىمام بۇخارىينىڭكى ما يەردىكى ما كىتابنىڭ ئۆزىدە تەھمەلۇ، تەھمىلۇ دېگەن نېمىدە بولىدۇ؟ مەنىدىچۇ بولىدۇ دەيدۇ. دائىرەتۇن دېگەن، بۇ گەپنىڭ مەنىسى ئەلەيھىم دائىرەتۇس سەۋ دېگەن نېمە بار؟ ئايەت بار. مانا ئۇلارغا دائىرەتۇس سەۋ، يەنى دائىرە قىلىدۇ دېگەن گەپنىڭ ئۆزى دۆلەت دېگەن نېمە بولىدۇ؟ گەپچۇ بولىدۇ. دۆلەت دەپ نېمە ئېيتىمىز ئۇنىڭغا؟ مەنىچۇ ئېيتىمىز دەيدۇ ئەمدى. ۋە دېدى، ئۇنىڭدىن باشقىسى، يەنى يۇقىرىدا دېگەن مۇپەسسىر ئالىمدىن يا ئىبن ئابباس قاتارلىق ئالىملاردىن باشقىسى، ئىغرا نېمە دېگەندۇر ئۇ؟ تەسلىت دېگەن نېمە بولىدۇ؟ گەپچۇ بولىدۇ دەيدۇ. يەنى ئاللا تائالا، فَأَغْرَيْنَا بَيْنَهُمُ الْعَدَاوَةَ فِي الْبَغْضَاءِ دېگەن، مانا، فَأَغْرَيْنَا بَيْنَهُمُ الْعَدَاوَةَ وَالْبَغْضَاءَ إِلَى يَوْمِ الْقِيَامَةِ. بىز ئۇلارنىڭكى ئوتتۇرىسىدا ئاداۋەت ۋە دۈشمەنلىكتىن ئىبارەت بولغان نەرسىكرەھنىڭكى نەرسىنىڭ ئۆزىنى يەھۇدىيلارنىڭ ئۆزىدە نېمە قىلدۇق؟ ئىغرا قىلدۇق دېگەن مۇسەللەت قىلدۇق. يەنى داۋاملىق ئۇلار ئۆز ئوتتۇرىسىدا كۆرۈنۈشتە ئىتتىپاقداش قالغان بىلەن ئۆز ئىچىدە نېمىلەر بۇلار؟ دۈشمەن بىزگە دەيدۇ. بىر-بىرسىگە نېمە ئۇ؟ دۈشمەن. مۇشتاق ئىشنىڭكى ئۆزى مۇشتاقچۇ قىلىۋاتىدۇ دېگەن نېمە بولىدۇ؟ گەپ بولىدۇ. يەنى مۇسەللەت قىلدۇق دېگەن، يەنى ئۇلار گويا تۆپىگە، گەدىنىنىڭ بېشىنىڭ تۆپىگە بىر نەرسە ئارتىپ قويغاندەك. مانا ئۇلارنىڭكى ئاشۇ پۈتۈن يەھۇدىي بولغان يەرنىڭ ئۆزىدە ئۆز ئىچىدە بىر يەرگە كېلەلمەيدىغان، بىر-بىرسى بىلەن ئۆلتۈرگۈدەك بولۇپ دۈشمەن ھالەتتە بولغان مۇشۇنداق ئىشنى ئۇلارغىچۇ مۇكەللەپ قىلىپ قويدۇق. داۋاملىق ئۆز ئىچىدە يەھۇدىي بولسىمۇ بىر-بىرسى بىلەن نېمە ئۇ؟ دۈشمەن بۇلار. دەپ نېمە دېگەنچۇ گەپ بولىدۇ بۇ يەردە دەيدۇ. ئەمدى ئۇجۇرەھۇننە دېگەن، مۇھۇرەھۇننە دېگەن نېمە بولىدۇ؟ گەپچۇ بولىدۇ، دەيدۇ ئەمدى. ئەمدى بۇ ۋە ئاتەيتۇھۇننە ئۇجۇرەھۇننە دېگەن نېمە بار؟ ئايەت بار. مانا ئۇلارنىڭكى، ئاياللارنىڭكى ئۆزى، ئۇلارنىڭكى ئەجرىنى، يەنى ئىجارىلىرىنى نېمە قىلىڭلار؟ ئىجارە ھەققىنى بېرىڭلار دېگەن گەپ. بۇ يەردە ئىجارە ھەققى دېگەن گەپتىن مېھرىچۇ مۇراد، يەنى تويلۇق دېگەن نېمە بولىدۇ؟ مۇرادچۇ بولىدۇ دەيدۇ. دېدى ئىمام سۇپى رەھمەتۇللا ئەلەيھ، يوق، قۇرئانى كەرىمدە بىر ئايەتكە قاتتىقراق ماڭا، مانا، لەستۇم ئەلا شەيئىن ھەتتا تۇقىمۇت تەۋراتە ۋەل ئىنجىل ۋە ما ئۇنزىلە ئىلەيكۇم مىن رەببىكۇم دېگەن ئايەتتىمۇ قاتتىق ئايەتچۇ يوق ماڭا. دەپ سۇپيان رەھمەتۇللا ئەلەيھ مۇشتاقچۇ دېدى دەيدۇ. ئەمدى ئاللا بۇ ئايەتتە يەھۇدىيلارغا خىتاب قىلىپ نېمە دەيدۇ؟ ئەمەس سىلەر ھېچقانداق بىر نەرسىنىڭ ئۈستىدە ئەمەس. يەنى، ھېلىقى يەھۇدىيلارنىڭ ئۆزى پەيغەمبەر ئەلەيھىسسالامغا قېشىغا كېلىدۇ. كېلىپ بىزنىڭ تەۋرات ئانداق، مۇنداق دېگەندىن كېيىن شۇ ۋاقىت ئۆزىدە مۇھەممەد ئەلەيھىسسالام دە. سىلەر بۇ نەرسىنىڭ ئىچىدە ھېچقانداق نەرسىنىڭ ئۈستىدىچۇ ئەمەس. يەنى تەۋرات دەپ ئاغزىنى دېۋالغان بىلەن سىلەر ئۇنى ئەمەل قىلىدىغان، ھالالنى ھالال دەيدىغان، ھارامنى ھارام دەيدىغان ئۇنداق نەرسىچۇ ئەمەس. ھەتتاكى تەۋرات ۋە ئىنجىلنى نېمە قىلغايسىلەر؟ مانا ئۆزۈڭلار مانا رەسمىي ئەمەلىيىتىنى كۆرسەتكەن قەدەر. ئاندىن كېيىن، ۋاي، بىزنىڭ تەۋرىتىمىز بار، بىزنىڭ تەۋرات تۇتۇشتى دېسەڭلىچۇ بولىدۇ. بولمىسا ئاغزىڭدا دەپ قويۇپ، ئۇنىڭغا ئەمەل قىلمىغان بولساڭ، ئۇ چاغدا يۈزىدە ھېچقانداق نەرسە ئەمەسكەن، سىلەر يەھۇدىيمۇ ئەمەس، خىرىستىيانمۇچۇ ئەمەس. دەيدۇ. ۋە بۇ نەرسە سىلەرگە نېمە قىلدى؟ سىلەر رەببىڭ چۈشۈردى. تەۋرات، ئىنجىلدىن باشقا ئۇلارغا نېمە قىلغان؟ چۈشۈرگەن كىتاب، سوۋۇپلار بار. مانا مۇشۇ نەرسىگە ئەمەل قىلماي تۇرۇپ، سىلەر ئۇ يەھۇدىيلىكتىن ياكى خىرىستىيانلىقتىن، سىلەر ئۇنىڭدا ھېچقانداق نەرسىچۇ ئەمەس. ئۇنى يەھۇدىي، خىرىستىيان دېگىلىچۇ بولمايدۇ دېگەن نېمە ئايەت. ئەمدى سۇپيان رەھمەتۇللا ئەلەيھ بۇ ئايەتنى ئوقۇپ، مانا بۇ ئايەت ماڭا بەك ئېغىر كەلدى دەيدۇ. يەنى نېمە دېگەن گەپ؟ بىر ئادەم مەن مۇسۇلمان دەپ تۇرۇپ، قۇرئانى كەرىمنىڭكى ئىچىدىكى قۇرئاننى بىلمىسە، ئەڭ تۆۋىنى ئوقۇشنى ياكى ئۇنى ياد ئېلىشنى ياكى ئۇنىڭكى مەنىسىنى بىلمەي تۇرۇپ، بىلگەندىن كېيىن ئۇنىڭغا ئەمەل قىلماي تۇرۇپ، يەنى بۇ يەردە دەۋاتقىنى شۇ ئاللانىڭ، يەنى يەھۇدىيلار، خىرىستىيانلارنىڭكى ئۆزىنى، ئۆزىنىڭكى تەۋرات ۋە ئىنجىلنىڭكى ئۆزىگە ئەمەل قىلمىغان ئادەمنى ھېچقانداق نەرسە ئەمەس دېگەندىن كېيىن، يەنى بىر ئادەم مەن مۇئمىن، مۇسۇلمان دەپ تۇرۇپ، قۇرئانى كەرىمنىڭكى ئىچىدىكى ئەمەللەرگە، مانا بۇ ئەھكاملارغا ئەمەل قىلمىغان بولسا، يەنى نېمە دېمەكچى بۇ؟ ھېچقانداق نەرسە ئەمەس، سىز مۇسۇلمان ئەمەس دېگەن گەپ بولىدۇ. مانا مۇشۇ گەپ بولغانلىقتىن مەن بەك ناھايىتى ئېغىر كەلدى بۇ ئايەت، بەك ئېغىر تۇرۇپ كەتتى دەيدۇ. يەنى قۇرئانى كەرىمنىڭكى ئۆزىگە 100% ئەمەل قىلمىغان بولسا نېمە بولىدىكەن؟ بىر ئىككىسىگە ئەمەل قىلمىغان بولىدىكەن. قانداقكى مانا يەھۇدىيلار ۋە خىرىستىيانلارنىڭ ئۆزى ئۆزىنىڭكى تەۋرات ۋە ئىنجىلنىڭ ئۆزىگە ھەممىسىگە ئەمەل قىلمىسىمۇ، ئۇنىڭكى مەلۇم بىر قىسمىگە نېمە قىلدى؟ ئەمەل قىلدى. مانا شۇنداق قىلسىمۇ ئاللا تائالا بۇنى نېمە دېدى؟ ھېچقانداق نەرسە ئەمەسسەن. مەن چۈشۈرگەن كىتابقىچە ئەمەل قىلغان ئەمەس ھەرقايسىڭ دېگەندىن كېيىن، يەنى بىر مۇئمىن مۇسۇلمان ئۆزى قۇرئانى كەرىمنىڭكى ئىچىدىكى مۇشۇ نەرسىنىڭكى ئۆزىگە، تەلىماتنىڭ ئۆزىگە مەن ئازراق ئەمەل قىلىپ، قالغان ئەمەل قىلمىسا ھېچقانداق نەرسە بولمايدىكەن. ماڭا بۇ تەرەپتە بەك ئېغىر كەلدى بۇ ئايەت دېگىنىچۇ شۇ. ئەمدى مەخمەسەتۇن دېگەن ئايەت بار بۇ سۈرە مائىدىنىڭ ئۆزىدە. مەخمەسەت دېگەن گەپ ماجائەت دېگەن گەپ. يەنى ئاچلىق، ئاچارچىلىق دېگەن نېمە بولىدۇ؟ گەپچۇ بولىدۇ دەيدۇ. ئەمدى ئاللا تائالا ۋەمەن ئەھياھا دېدى. ۋەمەن ئەھياھا فەكەئەننەما ئەھيەن ناسە جەمىئا. بىر ئادەم يەنە بىر جاننىڭ ئۆزى تىرىلدۈرسە، ئۇ پۈتۈن ئىنسانلارنى نېمە قىلغان بولىدۇ؟ تىرىلدۈرگەندەك بولىدۇ دېدى. ئۇنداق بولغاندىكىن بۇ نېمە دېگەن گەپ؟ قانداق تىرىلدۈرىدۇ دېسە، يەنى بىر ئادەمكى ھارام قىلغان بولسا، ئۇ ئادەم شۇ نەپسىنى ئۆلتۈرۈشنى، مەگەر ھەق بىلەن، شۇ نەپسىنى ئۆلتۈرۈشنى نېمە قىپتۇ؟ ھارام قىپتۇ. ياق، ما ئادەمنى بىكاردىن بىكار ئۆلتۈرسەك بولمايدۇ. ئەمما ئۆلتۈرۈشكە ھەق باركەن. يا قۇرئانى كەرىم دېگەندەك، يا ئادەم ئۆلتۈرۈپتۇ، يا مۇرتەت بوپتۇ، يا بىر ئىش بوپتۇ. ئۇ چاغنىڭ ئۆزىدە ئاندىكى قىساس يۈزىسىدىن ياكى مۇرتەت بولدى دېگەن يۈزىدىن ھاكىمىيەت ھۆكۈم بېرىش جەھەتتە ئانى ئۆلتۈرسەك، ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇ ئادەمنى ئۆلتۈرۈشتىكى ھەققىچۇ توغرا بولغان بولىدۇ. ئەمما بۇنىڭدىن باشقا ئۇ ئادەمنىڭ ئۆزى نېمە قىلغان بولسا، مەن ھارام قىلىپ بۇنى ئۆلتۈرسەكچۇ بولمايدۇ دېگەن بولسا قانداق بولىدۇ؟ مانا تىرىك بولىدۇ، ئادەملەر بۇ ئىشتىن ھەممىسى تىرىك بولغان بولىدۇ. يەنى ھارام قىلىپ بۇنى ئۆلتۈرمىگەن ئۆزى تىرىلدۈرگەن بولىدۇ ئادەمنى، ئىنسانلارنىڭ ھەممىسىنى دېگەنچۇ گەپ بولىدۇ دەيدۇ. شىرئەن ۋە مىنھا شىرئەتەن ۋە مىنھاجەن دېگەن گەپ، يەنى سەبىلەن ۋە سۈننەتەن دېگەنچۇ گەپ بولىدۇ. يەنى ئاللا تائالا قۇرئانى كەرىمدە ۋەلىكۇللىن جەئەلنا مىنكۇم نېمە شىرئەتەن ۋە مىنھاجەن دېدى. يەنى سىلىنىڭ ئىچىڭلارغا ھەر بىرىڭلار ئۈچۈن، ھەر بىرىڭلار ئۈچۈن ئادەم ئەلەيھىسسالامدىن تا ھازىرغىچىلىك ھەر بىرىڭلار ئۈچۈن بىر شىرئەت نېمە قىلدى ۋە مىنھاج قىلدى دېدى. نېمە دېگەن گەپ شىرئەت دېگىنى؟ يەنى سەبىل، يول قىلدى. شۇنىڭدەك مانا مىنھاج دېگەن نېمە؟ سۈننەت قىلدى. ئەمدى بۇ يەردە شىرئەت دېگەن گەپ، شەرىئەت دېگەن گەپ. يەنى ھەر بىر پەيغەمبەرگە ئۆزىنىڭكى دەۋرىگە لايىق ئاللا تائالا ئۇلىغا نېمە قىلغان؟ بىر شەرىئەت چۈشۈرگەن. بۇ نېمە ئۇ؟ شەرىئەت، يەنى ئەھكام. بۇ ئەھكام، مەسىلەن، ئادەم ئەلەيھىسسالامدىكى دەۋردىكى ئەھكام بىلەن نۇھ ئەلەيھىسسالامنىڭ دەۋرىدىكى ئەھكام ئوخشىمايدۇ. نۇھ ئەلەيھىسسالام دەۋرىدىكى ئەھكام بىلەن ئىبراھىم ئەلەيھىسسالامنىڭكى زامانىدىكى ئەھكام بۇ يەردە نېمە قىلمايدۇ؟ ئوخشىمايدۇ. شۇنىڭدەك ئىبراھىم ئەلەيھىسسالامغا چۈشكەن ئەھكامنىڭ ئۆزى مۇسا ئەلەيھىسسالامغا كەلگەن ۋاقتىدا ئۇ نېمە قىلمايدۇ؟ ئوخشىمايدۇ. ئۇ نېمە قىلىدۇ؟ ئۆزگىرىپ تۇرىدۇ. نېمە ئۇ؟ مەسىلەن، ئادەم ئەلەيھىسسالامدا بولىدىغان ئىش، مەسىلەن، ئاكا-ئۇكا، مەسىلەن، ئاچىسى بىلەن سىڭلىسى، سىڭلىسى ئاكىسى مۇنداق توي قىلىشى بولاتتى. بۇ ئادەم ئاۋغاندىن كېيىن، ئۇنىڭدىن كېيىن بۇنى ئاللا تائالا ئۇنى ھارام قىلىپ، نۇھ ئەلەيھىسسالام كەلگەن ۋاقىتتا ئۇنى ئەمەلدىن قالدۇردى. ئۇنىڭدىن كېيىن، ئاندىن كېيىن يەنە باشقا ئىشلار بار، ناھايىتى ئېغىر. شۇ بىز دۇئانىڭكى ئۆزىدە، رەببەنا ۋە لا تەھمىلنا ئەلەينا ئىسران كەما ھەمەلتە ئەلەللەزىنە مىن قەبلىنا. يەنى بىزنىڭكى ئالدىمىزدىكى كىشىلەرنىڭ ئۆزىگە ئۆزى كۆتۈرەلمىگۈدەك ئاشۇنداق يۈكتىن ئىبارەت بولغان بىر ئەمەلنى ھۆكۈم نېمە قىلغان، ئاللا تائالا ھۆكۈم قىلغان. ئۇنى شۇ قىل دېگەن. بۇنداق ئىشنى بىزگە سىلى قىلغانتىلا، ئۇنى ئىلگەركى كىشىلەرگە بىز ئۇنداق قىلمىسىلا دېدى. مەسىلەن، ئىلگەركى ئۈممەتلەرنىڭ ئۆزىدە، مانا، قانداق بولاتتى؟ بىر يەر پاسكىنا بولغان بولسا، ئۇنى يۇيۇش بىلەن ئەمەس، ئۇنى قىرقىش بىلەن شۇ پاكىز بولاتتى. دېگەنلىدەك مۇشۇنداق نېمىلەر بارتتى، ئېغىر مۇشۇنداق ئەھكاملار بارتتى. ئەھكاملار بولغاندىن كېيىن ھەر بىر پەيغەمبەرنىڭ دەۋرىنىڭ ئۆزىدە بىردىن ئەھكام قىلدۇق. كېيىنكى ئىلگەركى ئەھكامنى نېمە قىلىدۇ؟ مەنسۇخچۇ قىلىدۇ. ئەمما دىننىڭكى يەنە بىر قىسمى بار، ئىمان، ئېتىقادىي نېمە؟ تەرەپ. بۇ شەرىئەت ئەمەس. يەنى نېمە؟ ئېتىقاد، ھەقىقەت، شەرىئەت. ھەقىقەت دېگەن ئىمان قىسمى، ئېتىقادىي قىسمى. بۇ ئېتىقادىي قىسمى دىننىڭ ئادەم ئەلەيھىسسالامدىن تارتىپ مۇھەممەد ئەلەيھىسسالامغا ھەممىسى ئوخشاش. بۇنى ھېچقانداق بىر ئۆزگىرىپ قالغىنىچۇ يوق. ئۆزگەرمەيدۇ ھەم نېمە ئۇ؟ ئۇ مۇتلەق، ئۇ سابىت. ھېچقانداق ئۆزگەرمەيدۇ. ئەمما شەرىئەتچۇ؟ شەرىئەت ئۆزگىرىدۇ. نېمە بولىدۇ؟ شەرىئەت ئۆزگىرىدۇ. شۇڭا ئاللا تائالا بۇنداق دېيىشى شۇ دەيدۇ. ئەمدى مىنھاجا دېگەن گەپ، مىنھاج دېگەن گەپ ئۇسۇل، پىرىنسىپ، يول دېگەن گەپ بولىدۇ. ئۇنداق بولغاندىن كېيىن ھەر بىرىڭلار ئۈچۈن بىر يول قىلدىم. سۈننەت دېگەن نېمە بولىدۇ؟ سۈننەت دېگەن گەپ. سۈننەتنىڭكى ئەسلى مەنىسى، لۇغەت مەنىسى سەننە يەسۇننۇ، سۈننەتەن دەيدۇ، يول دېگەن گەپ. يەنى سىلى ماڭىدىغان، مانا، شەرىئەتتە، ئۇ شەرىئەتتە ئايرىم-ئايرىم قىلدۇق. ئۇنىڭدىن باشقا سىلىنىڭكى يەنە ماڭىدىغان باشقا تۇرمۇش ۋە ھاكازا ئىشلىرىڭلار بار. ئۇنىڭكى يولىنىمۇچۇ ئايرىم-ئايرىمچۇ قىلدۇق. يەنى ئادەم ئەلەيھىسسالامنىڭ زامانىدىكى ئىنسانلار ئۆزىنىڭ تۇرمۇشىنى باشقا بىر خىل نېمە قىلغان بولسا، نۇھ ئەلەيھىسسالامنىڭ زامانىدا باشقا خىل قىلىدۇ. نۇھ ئەلەيھىسسالامنىڭ زامانىدا باشقا بىر تۇرمۇش ئىشىنى قىلغان بولسا، مانا ئىبراھىم ئەلەيھىسسالام زامانىدىچۇ باشقا. مانا پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭ زامانىدىچۇ باشقا. بىزدىكى دەۋرىمىز نېمە بولدى ئەمدى تۇرمۇش ئىشى؟ مانا 100 يىلنىڭ ئالدىغا ھەرگىز ئوخشىمايدۇ. ئۆيلەرنىڭ ئۆزى قەۋەت-قەۋەتلەر بولۇپ كەتتى. مانا ئەينەكلىك بولۇپ كەتتى، خىشلىق بولۇپ كەتتى دېگەنلىدەك مۇشۇنداق نېمە بولدى يەنى تۇرمۇش ئىشى. مانا بۇنى قانداق قىلىمىز؟ مانا ماڭغان ۋاقتىدا ماشىنا، ئايروپىلان، پويىز، نېمە، ئاپتوبۇسقا چىقىمىز. ئۇ ۋاقىتنىڭ ئىچىدە يوق. يەنى مۇشۇنداقچۇ قىلدۇق بىز دەيدۇ. سۈننەت دېگەن گەپچۇ مانا مۇشۇ. بۇ يەردىكى سۈننەت دېگەن گەپ بىلەن بىزنىڭكى مۇسۇلمانلارنىڭكى سۈننەت دەۋاتقىنى نېمە ئوخشىمايدۇ. بىزنىڭكى سۈننەت دەۋاتقىنى پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام ئۆزىنىڭكى 23 يىل مۇددەتنىڭ ئىچىدە قۇرئانى كەرىمنىڭكى ئۆزىنىڭكى ئەمەلىيىتى ۋە سۆز ئارقىلىق شەرھلەپ كۆرسىتىپ بەرگەن، دەپ بەرگەن نەرسە-كېرەكنىڭ ئۆزى ھەممىسى بولىدۇ. مۇھەددىس ئالىملارنىڭكى كىتابلىرى يازغان نەرسە ھەممىسى سۈننەت بولىدۇ. بۇ نېمە ئۇ؟ ئۇ سۈننەت، ئۇ باشقا، ئۇنىڭ مەنىسى ئۇ. ما يەردە سۈننەتچۇ، ئۇ باشقا. ئەمدى قۇرئانى كەرىمدىكى ئەل مۇھەيمىن دېگەن نېمە بار؟ گەپچۇ بار. ئەل مۇھەيمىن دېگەن گەپنىڭ ئۆزى ئەل ئەمىن دېگەن نېمە بولىدۇ؟ گەپچۇ بولىدۇ. يەنى مۇھەيمىنەن ئەلەيھى. بىز ئۇلارغا بىر نېمىنى چۈشۈردۇق؟ مۇھەيمىن بولغان ھالەتتە ئۇنىڭغا دېگىنى. نېمە دېگەن گەپ بولىدۇ؟ خاتىرجەم بولغان ھالەتتە. مانا ئەمىن بولغان ھالەتتە. يەنى ئىلگەر كىتابنىڭ ئۆزىگە بۇ كىتاب نېمە؟ ئەمىن. يەنى ئىلگەر كىتابنىڭ ئىشەنگىلى بولمايدۇ. ئەمما قۇرئانى كەرىم ئىلگەر كىتابلارنىڭ ئۆزى قانداق ئىكەنلىكىنى قۇرئانى كەرىمدىكى مانا ئىچىدىكى ئايەتنىڭ ھۆكۈمىگە مۇۋاپىق كەلسە، ئاندىن كېيىن نېمە بولىدۇ ئۇ؟ توغرا بولىدۇ. بولمىسىچۇ؟ بولمايدۇ. بىز مۇشۇنداقچۇ قىلدۇق دېگەن گەپ دەيدۇ. يەنى قۇرئان ئەمىندۇر، ھەر قانداق كىتابقا ئۆزىنىڭ ئالدىدىكى. ئۆزىنىڭكى ئالدىدىكى ئۆتكەن بىر نەچچە نېمىلەر بار، كىتابلار بار. مەسىلەن، ئۇ قاۋۇ، ئىنجىل، تەۋرات، زەبۇر. ۋە ئۇنىڭدىن باشقا ئاللا تائالا 114 پارچە كىتابچۇ چۈشۈرگەن. شۇنىڭكى ئىچىدىن 110 پارچە كىتابنى ھەممە نېمە قىلىۋاتقان، كۆتۈرۈۋاتقان. پەقەت قېلىپ قالغىنى قانچە كىتاب قالغان؟ مانا تۆت پارچە شۇ كىتاب قالغان. ئۇنىڭكى بىرسى نېمە؟ تەۋرات، زەبۇر، نېمە؟ مانا ئىنجىل. ھە، ئۇنىڭدىكى قۇرئانى كەرىم. ئانداق بولغاندىكىن ئىلگەركى كىتابلارنىڭ ئۆزىگە مانا قۇرئانى كەرىم ھەر تەرەپتىن نېمە؟ ئەمىن. ئىشەنچلىك، ئاللانىڭ رەسمىي سۆزى ئىكەنلىكىدە نېمە بولىدۇ؟ ئىشەنچلىكچۇ بولىدۇ دېگەن چۈنكى. چۈنكى قۇرئانى كەرىمنىڭكى ئالدىدىكى تەۋرات، ئىنجىللارنىڭ ئۆزى ئۆزگىرىپ كەتكەن. بىز ئىمان ئېيتىشتا، ھازىرقى بۇلار ئوقۇۋاتقان تەۋرات، ئىنجىل ئەمەس، ئاللا تائالا مۇسا ئەلەيھىسسالام ۋە ئىسا ئەلەيھىسسالامغا چۈشكەن تەۋرات ۋە ئىنجىلغا ئىمان كەلتۈردۇق دەيمىز. چۈنكى ھازىرقى ئوقۇلۇۋاتقان كىتابى مۇقەددەس ياكى مۇقەددەس، يەنى قەدىم ياكى جەدىد دەيدىغان ۋە ئۇنىڭدىن باشقا ئۇنى شەرئىيلىق دەيدىغان ھەر خىل نېمىلەر بار، تەلمۇد، مانا دەيدىغان ئاشتاقچۇ كىتابلىرىچۇ بار. بۇ كىتابلارنىڭكى ھەممىسى نېمە قىلىپ كەتكەن؟ پەيغەمبەر مۇسا ئەلەيھىسسالام چۈشۈپ بىر قانچە يۈز يىلدىن كېيىن يېزىلغان كىتاب بۇ. 100 يىلدىن يېزىلغان كىتاب بولغاندىن كېيىن، ئۇنىڭغا قارىتا ئۇنىڭكى ھېچقانداق بىر نەرسىسى يوق. شۇنىڭدەك ئىسا ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامغا چۈشكەن ئىنجىلنىڭكى ئۆزىمۇ، مانا ئىسا ئەلەيھىسسالام ئۆلۈپ كېتىپ، رەسمىي يوقاپ كەتكەندىن كېيىن، ئاندىن كېيىن بۇ ئىسا ئەلەيھىسسالامنىڭكى ھاۋارىيلىرى ۋە باشقا ئادەملەرنىڭ ئۆزى، مەن ئۆزى، مەن ئىسادىن ئاڭلىغانتىم دەپ، ئۆز يېنىدىن مانا ئاشۇنداق توقۇپ چىققان بىر مۇنچە 70 نەچچە ئىنجىللارچۇ بارلىققا كەلگەن. ھەتتاكى ئۇنىڭدىن چوقۇپ كەتكەن. ھەر بىرسى بىر ئىنجىل دەپ. بۇ ئىنجىللارنىڭ ئۆزى ئاشۇنداق نېمە قىلىپ كەتكەن، ئۆزگىرىپ كېتىپ، ئۇنىڭدا ئاندىكى چوڭ بىر يىغىن ئېچىپ، شۇنىڭ ئىچىدىكى پۈتۈن قالغان ھېلىقى ئىنجىللارنى ھەممىنى كۆيدۈرۈپ، ئۇنىڭدىكى تۆت ئىنجىلنىڭ ئۆزىنى شۇ قىلىپ قويىمىز دەپ يىغىن ئاچقان. مانا ھازىر قولىمىزدىكى مۇشۇ، ھازىر بۇ ئوقۇۋاتقان ئىنجىلچۇ ئاشۇ. ئۆزگىرىپ كەتكەن بۇ. ئوقۇپ باقساق، ئۇنىڭ ئىچىدىكى بۇ قۇرئانى كەرىمنىڭكى دېۋاتقان ئايەت بولىدىكى ھۆكۈم قەيەردە؟ تەۋرات ۋە ئىنجىلدە دېۋاتقان مۇقەددەس دېۋاتقان ئۇ يەردىكى گەپ قەيەردە؟ ئاسمان زېمىن پەرقى بار. ئاسمان زېمىن پەرقى بار. ئۇلار پەقەت نېمە قىلىدۇ؟ تەۋرات، ئىنجىللار، تەۋراتنىڭ ئۆزىدە مۇسا ئەلەيھىسسالامدىن كېيىنكى ئۆتكەن پەيغەمبەرنىڭ ھېكايىلىرى بار. ئۇرۇش، ئا ئۇرۇش بولدى، ما يەردە ئا قىلدى، مانا ئا ئۆلتۈردى، مانداق قىلدى، مانداق بىر ئايال چىقتى، مانا ئا ئاناغا باردى، پالان پەيغەمبەر ياۋاتى. بۇ. ئەمما تەۋراتنىڭ ئۆزى مۇسا ئەلەيھىسسالامغا چۈشتى دەيدۇ. مۇسا ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامدىن چۈشكەن، مۇسا ئەلەيھىسسالامدىن ئۆلۈپ كېتىپ كېيىن كەلگەن پەيغەمبەرلەرنىڭكى، بەنى ئىسرائىلنىڭكى ھېكايىلىرى ۋە ئۆزلىرىنىڭكى قوماندانلىرى، پادىشاھلىرىنىڭكى ھېكايىلىرى شۇنىڭدا چوپ بار. ئۇنداق بولسا، بۇ قانداق بولغىنى بۇ ئاللاغا، مۇسا ئەلەيھىسسالامغا، بۇ مۇسا ئەلەيھىسسالام تېخى بارلىق، كەينىدە تېخى بارلىق كەلمىگەن بىر گەپنىڭ ئۆزى قانداق مۇسا ئەلەيھىسسالامغا چۈشىدۇ؟ ئۇنىڭ ئىسمىنى دەپ. مۇشۇنداق نېمىلەر بار، خاتالىقچۇ بار. ئەمدى بۇ يەردە يەھۇدىيلار، ناسارالارنىڭ كۆزى، ۋاي، ئاللا تائالادىن چۈشتى بۇ تەۋرات، ئىنجىل دەپ قويسا، شۇنداق ئوخشايدۇ، توغرا ئوخشايدۇ، قۇرئاندا دېسەك بولمايدۇ. توغرا، مۇسا ئەلەيھىسسالام بىلەن ئىسا ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامغا تەۋرات ۋە ئىنجىل چۈشتى. قۇرئانى كەرىمدىچۇ بار. قۇرئانى كەرىمدىچۇ بار. بۇنى قۇرئانى كەرىمدىچۇ ئىسپاتلىدى. ئەمما شۇ چۈشكەن تەۋرات ۋە ئىنجىلنىڭ ئۆزى قانداق بولدى ھازىر؟ ئۆزگىرىپ كەتتى. چۈشكەن ۋاقتىدىكى ئەينەنچۇ قالمىدى. چۈنكى ئاللا تائالا تەۋرات بىلەن ئىنجىلنى چۈشۈرگەن ۋاقتىدا ئۇنى ساقلاشقا، مۇھاپىزەت قىلىشقا ئۆزى كاپالەتچۇ قىلمىغان. كاپالەت قىلمىغاندىكىن شۇڭا تەۋراتنىڭكى ئۆزى مانا بىر قانچە قېتىم مانا شۇ ھېلىقى شۇ پەلەستىندە ياشاۋاتقان يەھۇدىيلارنىڭ شۇ پادىشاھلىقىنى ۋەيران قىلىپ، ئاشتاق قىلىۋاتقان ئۆزىدە مانا ئەتراپتا مۇشۇ ساسانىيلار ۋە ئىراقلىقلار ھۇجۇم قىلىپ، بابىللار ئاشۇ ھۇجۇم قىلىپ كىرگەن ۋاقتىدا ئۇ تەۋراتنىڭ ئۆزىنى كۆيدۈرۈپ، ئۇ يەردە ئۇ مەسچىت ئۇ يەردە قالماي، يەھۇدىيلارنىڭ ئۆزى نەچچە يۈز مىڭ يەھۇدىينى شۇ ئىراققا ئەكىرىپ، ئۇنى قۇل قىلىپ، ئۇنىڭدىن كېيىن ھېچقانداق ئەمەلچۇ قالمىغان. ئۇنىڭدىن كېيىن ئىككىنچى قېتىم ئاندىن كېيىن ئاللا تائالا بۇ يەھۇدىيلارغا بىر نېمىنىڭكى شۇ ھېلىقى تەۋراتنىڭكى ئۆزىدە ئاندىن كېيىن بىر ھېكايە بار. شۇنىڭ پەيغەمبەرنىڭكى نېمە قىلىش ئارقىلىق مۇشۇنداق ئېلىپ كېلىدۇ دېگەن ئايەتكە ئاساسەن بۇچۇ كېيىنچۇ بار. بۇچۇ بارتى. ئۇندىن كېيىن نېمە قىلىپ كەتكەن، يوقاپ كەتكەن. شۇڭا ئۇلارنىڭكى دىننىڭكى ئۆزىنىڭكى ئۆزگىرىپ كەتكەنلىك، ئۇنىڭكى ئەسلى خالىس تەۋھىدنىڭكى، تەۋھىدنىڭ ئۆزىدە بەزى تەرەپى بولسىمۇ، لېكىن كۆپىنچىسى بولمىغانلىق، مانا ئۇلارنىڭكى دىننىڭكى ئىرقچىلىق، پەقەت بىر مىللەت خاس ئىكەنلىكىنى بىلدۈرۈپ، ئۆزىنىڭكى يەھۇدىي مىللەتنىڭ ناھايىتى كاتتا دىن ئىبارەت بولغان تەئەسسۇپ ۋە ئىرقچىلىقتىن ئىبارەت بولغان مۇشۇنداق بىر چۈشەنچە بولغاندىكىن، بۇ تەۋراتنىڭ ئۆزى ئەسلىدىن نېمە قىلىپ كەتكەن؟ ئۇ ئۆزگىرىپ كەتكەن. ئۆزگىرىپ كەتكەندىكىن شۇڭا ھازىرقى يەھۇدىيلارنىڭكى مۇشۇنداق قالايمىقان چىقىشنىڭ ئۆزى نېمە دەيدۇ؟ بىزنىڭكى تەۋراتتا مۇشۇنداق دەپ بار دەپ ئوچۇق ئاشكارا دېمىسىمۇ، سىياسىيونلارنىڭ ئاغزىدىن، ئەمما خەلقلەرچۇ شۇنداق چۈشىنىدۇ. چۈشىنىپ مۇشۇنداقچۇ قىلىدۇ. ئۇنىڭ نېمە بار؟ مانا ئاللا تائالا، مانا يەھۇدىيدىن بولغان باشقا مىللەتلەرنىڭ ھەممىسى يەھۇدىيلارغا ئېشەكنىڭ ئورنىنى يارىتىپ قويغان. ئۇنداق بولغاندىكىن سەن ئەڭ ياخشى ئاللانىڭكى مۇختار بەندىسى، ئەڭ تاللانغان، ئەڭ يۇقىرى تەۋىيەدىكى نېمە؟ ئىنسانلار دېگەن مۇشۇ ئېتىقاد بار. ئۇنىڭدىن باشقا ھەممىسى سەندىن تۆۋەن. ئۇ قۇل. سەن ئۇنى قانداق قىلىپ ئىشلىتىپ، مەيلى ئۇرۇپ بولامدۇ، ئالداپ بولامدۇ، مەيلى قانداق قىلىپ ئۇنى بۇلاپ ئۆلتۈرۈپ بولسۇن، مېلىنى ئېلىۋالساڭ، ئىشلەتسەڭ، سەن ھالال. ئەمما بۇنداق ئىشنى قىلىشنىڭ ئۆزى يەھۇدىيلارنىڭ ئىچىدە ھارام. مەسىلەن، يەھۇدىينىڭ ئىچىدە، ئۇنىڭ ئېتىقادىدا بىر-بىرسىنى ئۆلتۈرۈش، مەيلى رىبا ۋە ھاكازا ھارام دەپ بىر نەچچە نەرسىلەر بار، بۇ ھارام. لېكىن يەھۇدىيدىن باشقا مىللەتنى قانداق قىلساڭ مەيلى دەيدىغان بۇنىڭ نېمىسى بار؟ ئېتىقادى بار. بۇ تەۋراتتىن كېلىشلىك ئۆزگەرتىلگەن. شۇڭا بۇلاردا تەئەسسۇپىيەتنىڭ جەھىتىدىن بالىلىرىغا كىچىك چاغدىن تارتىپ بۇنى ئۆگىتىپ، بىز دېگەن ئاي ئىبراھىم پۇشتىدىن كەلدۇق. ئاللا تائالا بىزنى ئەڭ ئېسىل پەيغەمبەر قىلىپ پەيغەمبەرنىڭ نەسلىدىن كەلدۇق. ئەڭ ئېسىل خەلق. مانا مۇشۇنداق پەيغەمبەرلەر ھە دەپ كەلگەن. قالغان خەلقنىڭ ئۆزى بىزگە قۇلنىڭ ئورنىنى يارىتىپ بەرگەن. ئېشەك بۇلار. سەن بۇنى قانداق پايدىلانساڭ بولىدۇ. شۇنىڭ ئۈچۈن بىز يەھۇدىي مىللىتىنىڭ ئۆزى قەتئىي بىر ئادەم بىلەن باشقا بىلەن توي قىلىشقا ھەم قىزنى بېرىشكە بولمايدۇ دەپ چۈشەندۈرگەندىكىن، ھە دەپ، بۇ يەھۇدىيلارنىڭ بالىلىرىمۇ بۇنداق چوڭ بولۇپ، شۇ نەچچە مىڭ يىلدىن ياكى ئاش دۆلەت، مۇشۇ دۇنيادىكى دۆلەتنىڭ ھەر بىر يەرگە چېچىلىپ كەتسىمۇ، ئاشۇنداق سىڭىپ كەتمەس سەۋەبچۇ شۇ. شۇ، شۇ، شۇ. شۇڭا ھازىرقى بولغان دۇنيادىكى ھەقسىزلىكنىڭ سەۋەبى شۇ، شۇ. ئۆلتۈرسەڭ مەيلى دەيدۇ. ھەتتاكى ھازىرقى نېمىدە، مانا مۇشۇ ئاخىرقى زاماننىڭ ئۆزىدە مەسىھ كېلىدۇ. مەسىھ كېلىدىغان ۋاقتىدا مۇشۇ بەيتۇل مۇقەددەسكە چۈشىدۇ. بەيتۇل مۇقەددەس چۈشكەندىن كېيىن بىز شۇ بەيتۇل مۇقەددەسكە، بەيتۇل مۇقەددەسنى مانا يەھۇدىي بولمىغان باشقا مىللەتلەرنىڭ ئۆزى پاكلاپ تۇرۇشىمىز كېرەك. پاكلاپ تۇرۇپ رەسمىي ھازىرلىساق، ئاندىن كېيىن شۇ بەيتۇل مۇقەددەس، قۇدۇس دەيدۇ، ئەمدى ئېرىيا دەيدۇ. ئاشۇ يەردىكى قالغان مىللەتنى ھەممىنى ئۆلتۈرۈپ، ھەممىنى چىقىرىپ، مانا، دۇنيانى ئۇ يەر بۇ يەر ياۋدىن ئەكىرىپ، ھەممىنى تەييار قىلىپ تۇرساق، ئاندىن كېيىن مەسىھ شۇ چاغدا كېلىدۇ. مەسىھ چۈشۈرۈشكە بىز ھازىرلىق قىلىشىمىز كېرەك دەيدىغان، مانا مۇشۇنداق نېمىلەر بار، ئېتىقادچۇ بار. شۇ ئېتىقادنىڭ ئۆزىدىن ئەنە، بولمىسا نەچچە مىڭ يىل ياكى داۋۇت ئەلەيھىسسالامنىڭكى پادىشاھلىقىدىن كېيىن بۇلار سۈرگۈنگە كىرىپ، دۇنيادا ھېچقانداق يەردە چۈشۈپ قالماي، ئۇ يەر بۇ يەردە ياشايتتى. مانا مۇشۇنداق خاتا ئېتىقادنىڭ سەۋەبىدىن ھازىرقى مانا مۇشۇنداق قىرغىنچىلىق، ئەر-ئايال، كىچىك-چوڭ دېمەستىن، پۈتۈن دۇنيادىكى خەلقلەرنىڭكى ھېچقاندىقىنى كۆزگە ئىلماستىن مۇشۇنداق قەتلىئام قىلىشىنىڭ سەۋەبى مۇشۇ. دەيدۇ ئەمدى. ئاللا، نېمە بولدى؟ بابۇن. ئەل-يەۋمە ئەكمەلتۇ لەكۇم دىنەكۇم. مانا بۇ بىر بابتۇر. ئەل-يەۋمە ئەكمەلتۇ لەكۇم دىنەكۇم دېگەن ئاللانىڭكى سۆزىنىڭكى نېمىسىدۇر بۇ؟ تەپسىرىنىڭكى بابىدۇر بۇ، دەيدۇ ئەمدى. ئەل-يەۋم، بۈگۈن مەن كامىل قىلدىم مەن سىلەرگە سىلىنىڭ دىنىڭلارنى. سىلىنىڭكى دىنىڭلار نېمە؟ ئىسلام دىن. يەنى ئىسلام دىن، مەن ھەر تەرەپتىن ھازىر نېمە بولدى؟ كامىل، مۇكەممەلچۇ بولدى. تولۇق بولدى. ھېچقانداق بىر نەرسىچۇ كەم بولۇپ قالمىدى. مانا بۇنىڭكى، مانا بۇ ئىسلام دىنىمىزنىڭكى ئېتىقادى، ئىمان، ئەھكام، ئەخلاق، مۇئامىلە، نېمە، سىياسەت، مانا دىپلومات دېگەندەك پۈتۈن نەرسە-كېرەكنىڭكى ھەممىسى شۇ قۇرئاندىچۇ بار. ئۇنداق بولغاندىكىن قۇرئاندىن باشقا، قۇرئاندىن باشقا ھېچقانداق بىر كىتابقا سىلىنىڭ نېمەڭ يوق، ئېھتىياجىڭ يوق. قۇرئانى كەرىمنىڭكى ئالدىدىكى تەۋرات يا ئىنجىل ياكى بولمايدۇ ھازىرقى دەۋرىمىزدىكىدەك باشقا بىر كىتابلار، باشقا بىر ئادەمنىڭ كىتابلىرى ياكى پىرىنسىپلىرى ياكى ئۇنىڭكى دەستۇرىغا ھېچقانداق نېمەڭ يوق، ئېھتىياجىڭ يوق. ھەممە نەرسە قۇرئانى كەرىم ئىچىدە كامىل، مۇكەممەل، بۇنىڭ ئۈچۈن تولۇقچۇ بولۇپ بولدى دېگەن نېمە؟ ئايەت. ئاندا بولغاندىن بۈگۈنكى كۈن دېگەن قايسى كۈن؟ قايسى كۈن ئۇ؟ مانا مۇشۇ، ئۇنىڭ ئۈستىدە توختىلىمىز. ۋە دېدى ئىبن ئابباس، مەخمەسەتىن دېگەن گەپ مەجائەتىن دېگەنچۇ گەپ بولىدۇ دەيدۇ. تارىق ئىبن شىھابتىن رىۋايەت قىلىنىدۇ. دېدى يەھۇدىيلار ئۆمەر رەزىياللاھۇ تائالا ئەنھۇغا، جەزمەن سىلەر ئوقۇيسىلەر بىر ئايەتنى نېمە قىلىسىلەر؟ ئوقۇيسىلەر. ئەگەر چۈشكەن بولسا ئىدى بۇ ئايەت بىزدە، جەزمەن مانا بۇ ئايەت چۈشكەن كۈننىڭ ئۆزىنى بايرام قىلىپ تۇتۇتتۇق. دەپتۇ، بۇ يەھۇدىيلار بىلىپتۇ بۇنى. دېگەندىكى دېدى ئۆمەر. ئەمدى باشقا رىۋايەتىمىزدە قاۋۇ ئايەت دەيدۇ. دېگەندىكى بۇنى ئوقۇيدۇ. ئوقۇغاندىكى ئۆمەر رەزىياللاھۇ دەيدىكى، جەزمەن مەن ھەر ئاينى بىلىمەن، ئۇ بىر جايدىكى چۈشتى، ئۇ نېمە؟ ئايەت. قايسى جاي چۈشتى؟ يەنى، ۋە ئەينە ئۇنزىلەت. يەنى ھەيسۇ دېگەن گەپ، ئۇ قايسى زاماندا چۈشتى؟ قايسى ۋاقىتتا چۈشتى؟ ھەيسۇ. قايسى جايدا چۈشتى؟ قايسى ۋاقىتتا چۈشتى دېگەن گەپ، جۈمە كۈنىمۇ، يا پەيشەنبە كۈنىمۇ، ياكى دۈشەنبە كۈنىمۇ؟ ۋە شۇنىڭدەك، مانا قايسى ۋاقىتتا چۈشتى، چۈشۈرۈلدى ئۇ ئايەت. ۋە شۇنىڭدەك، قايسى، قەيەردە ئىدى پەيغەمبەر ئەلەيھىسسالام، 11 زاماندىكى چۈشۈرۈلدى ئۇ ئايەت. ئايەت چۈشۈرۈلگەندە پەيغەمبەر ئەلەيھىسسالام قەيەردە ئىدى؟ مەككىدىمىتى، مەدىنەمدىمىتى، نەدە ئىدى؟ مەن بۇنى بىلىمەن. ئۇ قايسى كۈن؟ ئەرپات كۈنى دەيدۇ. مانا بۇ ئايەت چۈشكەن كۈن، مانا ئەرپاتتىكى زىلھىججىنىڭكى 9-كۈنى. 9- بولغان ئەرپاتنىڭ كۈنىچۇ چۈشكەن. زامانچۇ شۇ، زىلھىججىنىڭكى 9-كۈنى. ماكانچۇ ئەرپات تېغىدىن ئىبارەت بولغان شۇ كۈنىچۇ چۈشكەن ئىدى، دەيدۇ. ۋە جەزمەن بىز قەسەم ئاللاغىكى ئەرپاتتىچۇ ئىدۇق. ئەرپاتتىچۇ ئىدۇق. دەپ مۇشتاقچۇ دېدى. ئەمدى دېگەندىن كېيىن يەنە دېمەك، ئەرپاتنىڭكى ئۆزى شۇ كۈندە چۈشكەندىن كېيىن، بۇ ئايەتكە ئاساسەن شۇ ئەرپات بىز مۇئمىن مۇسۇلمانلارغا نىسبەتەن بايرام كۈنى. ئۇ بايرام كۈنى قاۋۇ؟ بايرام كۈنى مانا بىز مۇئمىن مۇسۇلمانلارغا نىسبەتەن بايرام كۈنى دېگەن قانداق ۋاقىتتا بولىدۇ؟ مانا ئەڭ چوڭ ئاللاغا يېقىنداشلىق قىلىۋالغان، ئىبادەت قىلىۋالغان، زىكىر قىلىۋالغان، تەسبىھ قىلىۋالغان ئىش شۇ بايرام بولىدۇ. شۇنداق بۇ كۈننىڭكى، كېيىنكى كۈننىڭكى ئۆزى نېمە؟ بايرام كۈنى، قۇربان بايرىمى كۈنى. مانا بۇچۇ، بۇ شۇ دېدى. دېدى سۇپيان، شەك قىلىمەن، بولغان ئىدى ئۇ كۈن جۈمە كۈنى. بولدىمۇ ياكى بولمىدىمۇ، بۇنى مەن شەك قىلىمەن، دەپتۇ. ئەمما باشقا رىۋايەتتە سۇپياننىڭكى دېيىشىچە، شۇ ۋاقىتنىڭ ئۆزىدە ھەججەتۇل ۋىدانىڭكى ئۆزى ئەرپاتنىڭ كۈنى جۈمە كۈنى بولغان دېگەن نېمە بار؟ رىۋايەتچۇ بار. يەنى، «ئەل-يەۋمە ئەكمەلتۇ لەكۇم دىنەكۇم» دېگەن گەپ. يەنى، بۈگۈنكى كۈندە، يەنى مۇشۇ زىلقەدىنىڭ 9-كۈنى، ھازىرقى كۈندە ئىسلام دىنىمىزنىڭكى ئاساس نېمىسى تولۇقلاندى. ھەج نېمىتى ئىسلام دىنىمىزنىڭ ئاساس رۇكنى بەشتى. ئۇنىڭكى بەشىنچىسى نېمە؟ ھەج. ھەجنىڭكى نېمىسى سەن نېمە قىلىپ بولدۇڭ ئەمدى؟ سەن شۇ مەككىدىن، مەدىنەمدىن كىرىپ، مەككىگە كىرىپ، ئۆزەڭنىڭكى قىلىقى ۋە سۆزى ئارقىلىق مانا ھەجنىڭكى ئۆزى قانداق قىلىدىغانلىقىنى نېمە قىلىپ بولدۇڭ؟ ئۆگىتىپ بولدۇڭ. ئۆگىتىپ بولغاندىن كېيىن ھازىر ئەمدى نېمە قىلدى؟ تولۇقلاندى. دېگەن نېمە بولىدۇ؟ گەپ بولىدۇ. شۇڭا پەيغەمبەر ئەلەيھىسسالام مۇشۇ ھەججەتۇل ۋىدادىن كېيىن 80 نەچچە كۈندە، 80 نەچچە كۈن، 82 كۈندىن كېيىن تەخمىنەن، يەنى نېمە، رەبىئۇل ئەۋۋەلنىڭكى مانا بۇ 12سى نېمە قىلدى؟ ۋاپات بولۇپ كەتتى. شۇنىڭ بىلەن پەيغەمبەر ئەلەيھىسسالام ۋەزىپىسى تۈگىدى. پەيغەمبەر ۋەزىپىسى تۈگىدى. ئىسلام دىنى ئاللا تائالا تەرەپتىن چۈشكەن ئىسلام دىن، مۇھەممەد ئەلەيھىسسالامنىڭكى 23 يىللىق ھاياتىدا ئىسلام دىنى ئومۇميۈزلۈك نېمە قىلدى؟ تاماملىدى. تاماملىغاندىن كېيىن پەيغەمبەر ۋەزىپە تۈگىگەندىن كېيىن بۇ دۇنيادا ئىش تۈگىدى، ئۇ دۇنياغا كەتتى. ۋاپات بولۇپ كەتتى. بابۇن. فەلەم تەجىدۇ مائەن فەتەيەممەمۇ سائىدەن تەييىبەن دەيدۇ ئەمدى. بۇ بىر بابتۇر. پەس تاپالمىساڭلار سىلەر، بىر سۇنى تاپالمىساڭلار، پەس مەقسەت قىلىڭلار، ئىزدەڭلار، بىر توپىنىڭكى پاك ئىدى. پاك توپىنى نېمە قىلىڭلار؟ ئىزدەڭلار دېگەن نېمە؟ ئايەت. مانا بۇ ئايەتتىكى تەپسىر نېمە؟ مۇشۇنىڭ ئۈستىدىكى نېمە؟ باب دەيدۇ ئەمدى. ئەمدى بۇ ئايەتنىڭ بېشىدا، «وَإِن كُنتُم مَرْضَىٰ أَوْ عَلَىٰ سَفَرٍ، أَوْ عَلَىٰ سَفَرٍ، أَوْ لَامَسْتُمُ النِّسَاءَ، أَوْ جَاءَ أَحَدٌ مِنكُمُ الْغَائِطُ أَوْ لَامَسْتُمُ النِّسَاءَ فَلَمْ تَجِدُوا مَاءً فَتَيَمَّمُوا صَعِيدًا» دېگەن نېمە؟ ئايەت. مۇشۇ ئايەتقۇ ئەمدى. ئەمدى سىلەر سەپەردە بولۇپ قاپسىلەر، سىلەر كېسەل بولۇپ قاپسىلەر، يا سەپەردە بولۇپ قاپسىلەر، ياكى جىما، ئايالىڭلار جىنسىي مۇناسىۋەت ئۆتكۈزۈپ قاپسىلەر. ئۆتكۈزۈپ قالغاندىن كېيىن ئۇ چاغنىڭ ئۆزىدە سىلەر ئەمدى ناماز ۋاقتى بولۇپ قاپتۇ. بولۇپ قالغان ۋاقىت ئۆزىدە تەرەت ئالىمەن دېسەڭ، سۇ تاپالمىساڭ قانداق قىلىڭ دەيدۇ. پاكىز توپىنىڭكى ئۆزىنى نېمە قىلىڭلار؟ مەقسەت قىلىڭلار. يەنى تەيەممۇم قىلىڭلار. دەپ مۇشتاقچۇ دەيدۇ. ئانداق بولغاندىكىن بىزنىڭكى ھەنىپىي مەزھەپنىڭكى ئۆزىدە تەيەممۇمنىڭكى پەرزى قانچە؟ ئۈچ. بىرسى نىيەت. يەنە بىرسى نېمە؟ بىر ئۇرۇپ، مانا ئۇ ئادەمنىڭ ئۆزى يۈزىنى سىلاش. ئىككىنچىسى، ئۈچىنچىسى، يەنە بىر ئۇرۇپ، ئاندىن كېيىن، شۇ بىلەكنى تارتىپ، جەينەككىچە بولغان ئارىلىقتا ھەر ئىككى قولنىڭكى ئۆزىنى بىر قاتار سىلايمىز، ئىككى، ئۈچ بولمايدۇ. شۇڭا تەيەممۇمنىڭكى بۇ يەردە نېمىسى شۇ تۈگەيدۇ. بۇ نېمە قىلىدۇ؟ تۈگەيدۇ، بۇنىڭ باشقا ئىشى يوق. بۇنى نېمە دەيمىز ئۇنى؟ تەيەممۇم دەيمىز. ئەمدى باشقا مەزھەپتىكىلەرنىڭ ئۆزى تەيەممۇم دېگەن پەقەت ھېلىقى، شۇنداق يۈزگە بىرنى ئۇرىمىز، ئۇنىڭدىكى قولنى ياكى بېغىش كەلمىدى، بۇنداق سىلاپ قويساق بولىدۇ دەيدۇ. ئۇنداق كۆز قاراشتىكى شۇ ئۇمۇ بار. تەيەممەمۇ دېگەن گەپ، تەئەممەدۇ دېگەن گەپ. يەنى مەقسەت قىلساڭلار، مەقسەت قىلىڭلار، يەنى توپىنى ئىزدەڭلار، نىيەت قىلىڭلار، تېپىڭلار دېگەن شۇ گەپ بولىدۇ. ئامىنە دېگەن گەپ، ئامىدىنە دېگەن نېمە بولىدۇ؟ گەپچۇ بولىدۇ دەيدۇ ئەمدى. ئامىنە دېگەن، ئامىنىنە دېگەن نېمە بولىدۇ؟ گەپچۇ بولىدۇ. ۋەلا ئامىنەل بەيتەل بەيتى دېگەن نېمە بار؟ گەپ بار. مۇشۇ يەردىكى مانا بەيتۇللانىڭكى ئۆزىنى مەقسەت قىلمىغان ھالەتتە دېگەن گەپ، يەنى مەقسەت قىلمىغان ھالەتتە دېگەن گەپ بولىدۇ، ئامىننىڭ مەنىسى دەيدۇ. يەنى ئەممەمتۇ ۋە تەيەممەمتۇ دېگەن ھەر ئىككىلىسى نېمە؟ ئۇ بىر گەپ دەيدۇ ئىمام بۇخارىي. نېمە دېگەن گەپ يەنى؟ مەقسەت قىلدىم، مەن ئۇنى ئۈچۈن قىلماقچى بولدۇم دېگەن نېمە ئۇ گەپ؟ شۇڭا بىزدىكى ھەنىپىي مەزھەپتە تاھارەتنىڭ ئۆزىدە نىيەت قىلىش سۈننەت. ئەمما تەيەممۇمدا نىيەت قىلىش نېمە ئۇ پەرز دەيمىز. چۈنكى، تەيەممۇم مەقسەت قىلساڭ، نىيەت قىلساڭلار دېگەن گەپ چىقىدۇ. نىيەت قىلىڭلار دېگەن گەپنىڭ ئۈستىگە چىقىدۇ. بۇ ئېتىباردا بۇنى شۇ دەيدىغان گەپ. باشقىلار ئۇنداق دېمەيدۇ، سۈننەتتۇ دەيدۇ. دېدى ئىبن ئابباس، لەمەستۇم دەپ ئوقۇپتۇ. ئەۋ لامەستۇم دەپ ئوقۇيمىز بىز. بۇ ئەۋ لامەستۇم دەپ، مانا پائەلە بابىدىن ئوقۇشنىڭ ئۆزى مانا ھىجاز رايونىدىكى كىشىلەرنىڭ قىرائىتى ئىكەن. بۇ لەمەستۇم دېگەن گەپ ئوقۇسىمۇ بولىدىكەن. يەنى بۇ لەمەستۇم دېگەن گەپ، يەنى جىما دېگەن مەنىدە. ئەمدى ما يەردە دەيدۇ، ۋە تەمەسسۇھۇننە مانا، لەمەستۇم، تەمەسسۇھۇننە، ۋەللەتى دەخەلتۇم بىھىننە، ۋەل ئىفلا دېگەن بۇلارنىڭ ھەممىسى نېمىدۇر؟ نىكاھدۇر. مانا، نىكاھ دەيمىز دەيدۇ. تۆت نەرسىنىڭ ئۆزىنى بۇ يەردە ئەن نىكاھ دېگەن خەۋەر. بۇ تۆت نەرسىنىڭ ئۆزىنى نىكاھ دەپ شۇ مەنە ئېيتىمىز بۇ قۇرئاندا دەيدۇ. ئەمدى لەمەستۇمۇن نىسا دېگەن گەپ، يەنى ئاياللار بىلەن نىكاھ قىلساڭلار دېگەن گەپ، بۇ يەردە نىكاھ قىلغان ئاياللارنىڭ ئۆزى نىكاھ نېمە بولىدۇ؟ بۇ يەردە جىما مەنىسىدە. بۇ. ئەمدى نىكاھنىڭ ھەم جىما، ھەم ئالدىم، تەگدىم دەيدىغان ئىككى خىل نېمە بار؟ مەنى بار. بۇ ئەمدى. مانا تەمەسسۇھۇننە دېگەن گەپ، ئاياللارنى سىلىساڭلار دېگەن گەپ، يەنى جىما قىلساڭلار دېگەن شۇ گەپ بولىدۇ. ۋەللەتى دەخەلتۇم بىھىننە دېگەن گەپ. ۋە ئاندا بىر ئايالغا سىز ئايالغا نېمە قىلدىڭ؟ دۇخۇل قىلدىڭلار دېگەن گەپ. يەنى بىر يەرگىچە كەلدىڭلار دېگەن شۇ گەپ بولىدۇ. ۋە ئىفساھ دېگەن، ۋە ئىفزا، يەنى ئىفلا. ئىفلا دېگەن، ۋەقەد ئەفزا بەئزۇكۇم ئىلا بەئز دېگەن ئايەت بارمۇ؟ ۋە جەزمەن سېنىڭ بەزى، بەزىڭ ئىفزا قىلدى دېگەن گەپ، يەنى نىكاھ قىلدى، يەنى جىما قىلدى. جىما قىلىش مۇشتاقچۇ ئىش قىلدى دېگەنچۇ گەپ بولىدۇ دەيدۇ. ئائىشە رەزىياللاھۇ تائالا ئەنھا رىۋايەت قىلىنىدۇ. بۇ ئائىشە پەيغەمبىرىمىز ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام ئايالى ئىدى. دېدى بۇ ئائىشە. چىقتۇق بىز پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم بىلەن بىللە، پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭكى بەزى سەپەرلىرىدە بىز شۇ چىقتۇق. ھەتتا ۋاقتىكى بولۇدۇق، مانا بەيدا دېگەن جايدىچۇ بولۇدۇق. بەيدا دەپ بىر نېمە بار؟ مانا مەككىگە يېقىن. مەككە بىلەن مەدىنە ئارىلىق بىر جاي بار. ئاشۇ يەردە بولۇدۇق ياكى زاتۇل جەھش دېگەن بىر جاي بار. بىز ئاشۇ يەردە نېمە قىلدۇق؟ بولۇدۇق. شۇنىڭ بىلەن ئۈزۈلۈپ قالدى. مەن ئۈچۈن بولغان بىر گۇلاپ، بوينۇمغا ئاسىدىغان بىر گۇلاپ نېمە قالدى؟ ئۈزۈلۈپ قالدى. ئۈزۈلۈپ كەتتى دەيدۇ. ئۈزۈلۈپ چۈشۈپ قالدى دېگەن گەپ. شۇنىڭ بىلەن چۈشۈپ قالدى. ئاشۇ چۈشكەن يەرنىڭ ئۆزىدە قانداق بولدى؟ بوينۇمدىن ئەمدى سىغىرىپ چۈشۈپ، ئەمدى ئۈزۈلۈپ چۈشۈپ كەتتى دەيدۇ. شۇنىڭ بىلەن تۇردى پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام، مانا بۇ گىلاپنى تەلەپ قىلىشقىچۇ تۇردى. مەن تېپىپ بېرىمەن دەپ پەيغەمبەر ئەلەيھىسسالام ئىزدەپتۇ. ۋە تۇردى پەيغەمبەر ئەلەيھىسسالام بىلەن بىللىمۇ يەنە ئىنسانلار تۇرۇپتۇ ئەمدى. بۇ تاپمىساق بولمايدۇ دەپ. ۋە تۇردىلار ئۇلار، مانا، ۋە يوق ئىدى، ئۇلار سۇنىڭ ئۈستىدىچۇ يوق ئىدى. ۋە يەنە ئۇلار بىلەنمۇ ئىچەيدى سۇمۇ يوق ئىدى. يېنىدا ھەم سۇ يوق، سۇنىڭكى قېشىغىچە چۈشمىگەن. مۇشتاق ئىدى. شۇنىڭ بىلەن مۇشتاق بولغاندىن كېيىن ئەمدى بۇ يەردە نېمە ئەمدى؟ ناماز ۋاقتى بولۇپ قالدى. ناماز ۋاقتى بولۇپ قالغاندا قانداق قىلىمىز دەپ يۈرۈپ مۇشتاق قىلدى. ئۇنىڭدىن كېيىن ئاندىن كېيىن ئىنسانلار ئەبۇ بەكرى سىددىق رازىياللاھۇ تائالا ئەنھۇ قېشىغا كېلىپ دېدىكى، ئايا، قالمامسەن ھە، ئائىشىنىڭ قىلغان نەرسىگە؟ بۇ ئائىشە توختىتىپ قويدى پەيغەمبەر ئەلەيھىسسالامنى، ۋە ئادەمنى كۆردۈڭمۇ؟ مېنى گۇلاپىم چۈشۈپ كەتتى دەپ ھازىر ئىزدەپ يۈرۈپ نەچچە ۋاقىت بولۇپ كەتتى، بىرەر ئىككى سائەت. يا ئۇنىڭ 5 مىنۇت دەيلى. مېنى مۇشۇنداق بولۇپ كەتتى، مۇشۇ توختىتىپ قويدى ئەمەسمۇ؟ ھازىر ماڭغان بولساق، ئاياۋېرىپ، سۇ تېپىپ، ئۇ ناماز ئوقۇيتتۇق دەپتۇ. ۋە يوق، بۇ ئادەملەر سۇنىڭ ئۈستىگىمۇ يوق، ۋە ئۇلار بىلەنمۇ سۇ يوق، دېدى. شۇنىڭ بىلەن مۇشۇنداق دېگەندىن كېيىن ئەبۇ بەكرى ئاچچىقى كېلىپ ئاندىن كېيىن كەلدى ئەبۇ بەكرى رازىياللاھۇ تائالا ئەنھۇ مېنىڭ قېشىمغا كەلدى. ۋاھالەنكى پەيغەمبەر ئەلەيھىسسالام قويغۇچى ئىدى، ئۆزىنىڭ بېشىنى مېنىڭ يوتامغا، مېنى قويغان ھالەتتىكى جەزمەن ئۇخلاپ قالغان ئىدى. يەنى ئۆزىنىڭ بېشىنى مېنىڭ يوتامغا قويۇپ ئۇخلاپ كەپتۇ ئەمدى. يوتىسىغا قويۇپ ئۇخلاپ كەپتۇ. ئۇخلاپ قالغاندىن كېيىن شۇنىڭ بىلەن ئەبۇ بەكرى كىرىپ دېدىكى، پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنى ئىنسانلار سەن توختىتىپ قويدۇڭ. ۋە بۇ ئىنسانلار سۇدا ئەمەس تۇرسا، ۋە ئۇلار بىلەنمۇ يەنە سۇ يوق تۇرسا، بۇ قانداق قىلىپ قويغىنىڭ بۇ، ھە؟ مېنى گىلاپىم چۈشۈپ كەلدى دەپ، ئۆشە پەيغەمبەر ئەلەيھىسسالام ئىزدىتىپ، قالغان ئادەمنى ئىزدىتىپ، ئاندىن پەيغەمبەر ئەلەيھىسسالام ئۇنى تاپالماي ئۇخلاپ كەپتۇ ئەمدى. مېنى مۇشتاق قىلدىڭغۇ سەن، دەپ ئاشتا دەپتۇ. دېدى ئائىشەم، شۇنىڭ بىلەن مېنى تەنقىدلىدى، ئەبۇ بەكرى مېنى نېمە قىلدى؟ تەنقىدلىدى، ئاتەبەنى. ۋە دېدى، ئاللا خالىغان نەرسىنى دەيدۇ، دېدى. يەنى خالىغان نەرسە قىزى بولغاندىكى دەيدۇ ئەمدى. ۋە قىلدى بۇ ئەبۇ بەكرى مېنى سانچىيدۇ، مېنى ئۆزىنىڭ قولى بىلەن مېنىڭكى بېلى نېمىگە، بېقىنىمغا. بېقىنىمغا قولى بىلەن سانچىپ، تىقىپ شۇ تەن دەيدۇ، سانچىپ، نەيزە سانچىغاندەك، مۇشتاق، مۇشتاق قىلامسەن دەپ مۇشتاق چوق قىلدى دەيدۇ. ۋە توسمايدۇ مېنى ھەرىكەتلىنىشتىن. ئەمدى بېقىنىپ تىققاندىكى ھەر قانداق ئادەم بىدىرايدۇ ئەمدى. جىممىدە تۇرغان گەپتە ئەينى. توسمايدۇ مېنى ھەرىكەت قىلىشتىن، پەقەت پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنىڭكى مېنىڭكى يوتامنىڭ ئۈستىدە بولغانلىقچۇ بۇنى توسىدۇ. ئەمدى مەن بىدىراپ كەتسەم پەيغەمبەر ئەلەيھىسسالام ئويغىنىپ كېتىدۇ دەپ ئەبۇ بەكرى مېنىڭ بېقىنىمغا ھېلىقى قولىنى ئۇرۇپ تىقىپ ئاشۇنداق قىلسىمۇ، ھەم ئاشۇنداق تەقىب قىلسىمۇ مەن بىدىرماي جىممىدە تۇردۇم دەيدۇ. شۇنىڭ بىلەن پەيغەمبەر ئەلەيھىسسالام مېنى تۇردى، ھەتتاكى پەيغەمبەر ئەلەيھىسسالام سۇنىڭكى غەيرىگە تاڭاپ تۇردى. قاراپ، سۇ يوق. نېمە يوق؟ سۇ يوق. شۇ ۋاقىت ئۆزىدە ئاندىن كېيىن ئاللا تائالا تەيەممۇم ئايىتى نېمە قىلدى؟ چۈشۈردى. مانا سۇ تاپالمىساڭلار، مۇشۇنداق، مۇشۇنداق ئىش قىلىڭلار. فَإِنْ لَمْ تَجِدُوا مَاءً فَتَيَمَّمُوا صَعِيدًا طَيِّبًا دېگەن ئايەت چۈشتى. دېدى شۇنىڭ بىلەن ئۇسەيد ئىبن ھۇزەير دېگەن ئادەم، ما هي بأول بركتكم يا آل أبي بكر دەپتۇ. ئۇسەيد ھۇزەير دېگەن كاتتا بىر ساھابە. بۇ ئادەم، ناھايىتى چۈشەنچىلىك ئادەمكەن. ئەمەس، ما ۋەقەنىڭ ئۆزى سىلىنىڭكى بەرىكىتىڭنىڭ بىرىنچىسى ئەمەس، ھەي ئەبۇ بەكرىنىڭ ئالى. ئەبۇ بەكرىنىڭ بالىۋاقىلىرى سىلىنىڭكى بىزگە، مۇسۇلمانلارغا قىلغان تۇنجى قېتىملىقى بەرىكىتىڭلار ئەمەس. بۇنىڭكى ئالدىدا قانچە ئىشلارنىڭ سەۋەبىدىن بىز ئۈممەتكە نېمە بولغان؟ مانا مۇشۇنداق مەنپەئەتلىكچۇ ئىشلارچۇ بولغان. مانا بۇ سۇ يوق ۋاقتىمىزدا سۇنى تاپ دەپ قىلىپ قالسا قانداق قىلدۇق؟ ئۇ ئايەت چۈشمىگەن بولسا تېپىش كېرەكتى. مانا بۇ ئاللىسىنىڭ بەرىكىتىڭدىن مۇشۇنداق ئۈممەتكە ناھايىتى پايدىلىق ئىشچۇ كەلدى، دېدى. دېدى ئايشەم. شۇنىڭ بىلەن دېدى ئايشەم دەيدۇ. قوزغىدۇق بىز بىر تۆگىنىكى مەن ئۇنىڭ ئۈستىدە بولغان، يەنى ئۇنىڭ ئۈستىگە مىنگەن تۆگىنى شۇ قوزغىدۇق ماڭىلى دەپ. قوزغالساق شۇنداقلا قارىساق ھېلىقى گۇلاپ شۇ تۆگىنىڭ تەكتىدە ئىكەن. بولمىسا شۇ ئىزدەپ يۈرۈپ تاپالماي ئۇ تۆگىنى. ئاندىن پەيغەمبەر ئەلەيھىسسالام ئۇخلاپ كەپتۇ. شۇ ئۇ يەردە ئۇخلاپ قالغانىم يېتىپ ئاندىن كېيىن سۇ يوق يەردە ئەمدى. شۇ ئۇنى ئاندىن كېيىن، تاڭىتىپ كەپتۇ. شۇ ئۇنى تارتالى سۇ يوق. ئاندىن كېيىن تايامۇم ئايىتى چۈشكەن دەيدۇ. يەنە ئايشە رازىياللاھۇ تائالا ئەنھا رىۋايەت قىلىنىدۇ. چۈشۈپ قالدى. مەن ئۈچۈن بولغان بىر گىلاپ بەيدا دېگەن جاينىڭ ئۆزىدە چۈشۈپ قالدى. ۋە بىز، ۋاھالەنكى بىز كىرەي دېگەن ئىدۇق مەدىنەمگە. مەدىنەگە نېمە قىلغانتۇق؟ كىرەي دەپ قالغانتۇق. شۇڭا چۆكتۈردى پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام مانا تۆگىسىنى چۆكتۈردى ۋە چۈشتى. شۇڭا قارىدى پەيغەمبەر ئەلەيھىسسالام ئۆزىنىڭ بېشىنى مېنىڭكى ھۇجرامغا ئۇخلىغان ھالەتتە نېمە قىلدى؟ سانا دېگەن قارىدى مېنى، بېشىنى پەس قىلىپ، مۇنداق سانا ئۇخلايمەن دەپ، مېنىڭ قۇچىقىمنىچۇ نېمە قىلدى؟ ئاشتاقچۇ قىلدى. شۇ ۋاقىت ئۆزىدە مانا يەنە بىر مۇنداق رىۋايەت. شۇنىڭ بىلەن ھېلىقى گەپلەر بولدى. بۇ نېمە قالغان ئادەم ئەبۇ بەكرى دېدى، يۇقىرىقى ھەدىسكە ئاساسەن. دېگەندىكى، كۆردۈڭمۇ، ئەبۇ بەكرى، ما قىزىڭنىڭكى ئۆزى مۇشتاق، مۇشتاق ئىش قىلىۋاتىدۇ، بىز ھازىر مۇنداق، مۇشتاق قىلىپ قويدى، بۇ يەرگە سۇ يوق. ھېلى ناماز ۋاقتى بولۇپ قالاي دېدى. ھېلى بولۇپ قالسا تەھارەت ئالالمايمىز، قانداق قىلىمىز بۇ دېگەندىكىن ئەبۇ بەكرى ئاچچىقى كېلىدۇ. كېلىپ ئاندىن كېلىدۇ. كەلگەندىكىن شۇڭا ئەبۇ بەكرى ماڭا قاراپ شۇ ئالدىنى قىلدى. مېنى ئالدىنى قىلغاندىكىن فەلەكەزەنى لەكزەن شەدىدەن. شۇڭا مېنى نېمە قىلدى؟ مېنى چىمدىدى. يەنى دەشكۈرلىدى. ناھايىتى قاتتىق دەشكۈرلىدى دەيدۇ. بېقىنلىرىمغا تىقىپ قولىنى ئۇرۇپ، مۇشتاقچۇ قىلدى دەيدۇ. ۋە دېدى ئەبۇ بەكرى، سەن ئىنسانلارنى ئاشۇ ھېلىقى گىلاپنى دەپ توختىتىپ قويدۇڭمۇ؟ نېمە بولدى، گىلاپنى قېپ قالسا قالمامدۇ؟ دېدى. شۇنىڭ بىلەن مەندە باردۇر، ئۆلۈم بار دەيدۇ. نېمە بار، مەن ئۆلەي دەپ قالدىم دەيدۇ. نېمىشقا؟ پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنىڭكى بولغانلىقى جەھەتتىن. پەيغەمبەر بولغانلىقى جەھەتتىن ئۇرۇپ، ئاشۇنداق ناھايىتى قاتتىق نېمە قىلسىمۇ، ئاشۇ بېقىنىمغا مەن ئۆلەي دەپ قالدىم، ھېچقانداق مىدىرماي دەيدۇ. ناھايىتى قاتتىق جاپا تارتىپ كەتتىم دەيدۇ. يا مىدىرلىيالمىدىم دەيدۇ، پەيغەمبەر ئوغرىپ كېتەمىكىن دەپ. يەنە دېمەك، پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامغا ئائىشەنىڭ بولغان ھۆرمىتى مۇشۇنداقكەن. قالغان ئاياللار قانداق بولىدۇ، ئاشۇنداق ئىش بولۇپ قالسا، مەسىلەن، ۋاي، بۇ قوپە دەپ ئېرىنىڭ نېمىسى ۋارقىراپ ئەشەدە، ئۇنداق قىلمىسا، جاۋ ئاسمان كىيىپ بولىدۇ. ۋە جەزمەن ئاغرىتىۋەتتى، بۇ ئەبۇ بەكرى مېنى ئۈچۈن ناھايىتى بەك ئاغرىتىۋەتتى دەيدۇ. ئۇرۇپ بۇ يەرگە. ئاندىن كېيىن جەزمەن پەيغەمبەر ئەلەيھىسسالام مېنى ئويغاندى. ۋە بامدات نامىزى ئۈچۈن ھازىر بولدى. شۇڭا سۇ تەلەپ قىلىندى. سۇچۇ تېپىلمىدى دەيدۇ. تەرەت ئالمىسا سۇ يوق. ئۇنىڭدىن كېيىن، ئاندىن كېيىن، يا ئەييۇھەللەزىنە ئامەنۇ ئىزا قۇمتۇم ئىلەس سالاتى فەغسىلۇ ۋۇجۇھەكۇم ۋە ئەيدىيەكۇم دېگەن ئايەت چۈشتى. فەئىن لەم تەجىدۇ مائەن فەتەيەممەمۇ سەئىدەن دېگەن ئايەت مانا ئۇ نېمە قىلدى؟ چۈشتى. چۈشكەندىن كېيىن دېدى ئۇسەيد ئىبن ھۇزەير، جەزمەن ئاللا تائالا مانا ئىنسانلار ئۈچۈن سىلىنىڭكى ھەققىڭدە، يا ئەبۇ بەكرى، مانا سىلىنىڭكى ھەققىڭدە ئىنسانلار ئۈچۈن بەرىكەتلىك بىر ئىش بولدى. كۆردۈڭمۇ بەرىكەتلىك ئىشنى؟ دەپ مۇشۇنداق چۈشىدۇ. ما ئەنتۇم ئىللا بەرىكەتۇن لەھۇم. پەقەت سىلەر ئۇلار ئۈچۈن نېمە سىلەر؟ بەرىكەت. كىچىككىنە بىر ئىش بولسا، بۇ ئىشنىڭكى ئاخىرىدا ناھايىتى ياخشى ئىش چىقىدۇ ئۈممەتكە، دەپ مۇشۇنداق دەپ كەتكەنتى، دەيدۇ ئەمدى. يەنى دېمەك، شۇ ئايەتتىكى مەزمۇنى، مەن تەپسىرى مۇشۇ ئەھۋالچۇ بولغان ۋاقىتتا ئايەت چۈشكەن دەيدۇ ئەمدى. ئاللا تائالانىڭكى، «فەزھەب ئەنتە ۋە رەببۇكە فەقاتىلا ئىننا ھاھۇنا قائىدۇن» دېگەن ئاللانىڭكى سۆزىنىڭكى نېمىسىدۇر؟ تەپسىرىنىڭكى بابىدۇر بۇ، دەيدۇ ئەمدى. ئاللا بۇ ئايەتتە، «بارغىن سەن ۋە سېنىڭ رەببىڭ بار.» نېمە قىل؟ بار. يەنى بۇ نېمىگە دەۋاتىدۇ؟ مۇسا ئەلەيھىسسالامغا دەۋاتىدۇ. يەھۇدىيلار. مېڭىڭلار، ئاللا تائالا مۇقەددەس زېمىنغا ئايا كىرىڭلار، ۋە يا جاببارغا يوقىتىڭلار، ئۇنى نېمە قىلىڭلار، ئۇرۇش قىلىمىز، جىھاد قىلىمىز دېسە، نېمە دېدى ئۇلار؟ سەن، سېنىڭ رەببىڭ بار، ئىككىڭ ئۇرۇش دېدى. بىزچۇ ما يەردە تۇرۇپ تۇرىلى. ئىككىڭ بېرىپ ئۇرۇش. بىز ئۇ يەردە جاببار بار. ئىننا فىھىم قەۋمەن جاببارىن. ئۇ يەردە زالىم بار. بىز ئۇ يەرگە بارساق، بىزنى ئۆلتۈرىدۇ، ئەسىرگە ئالىدۇ، ئۇرىدۇ، تىللايدۇ. ئۇنى، ئۇنى بىز قىلالمايمىز بۇنى. سەن ئىككىڭ، بىز ئاللا بىلەن بىر رەببىڭ بىلەن ئىككىڭ بار دەپ تۇرۇۋالدى. يەھۇدىي مىللەت مۇشۇنداق ناھايىتى مۇسا ئەلەيھىسسالام بەك خاپا قىلغان مىللەت ئەمدى. بۇ ئايەت قانداق ۋاقىت چۈشكەن، بۇنىڭ مەنىسى نېمە؟ دېدى تارىق ئىبن شىھاب، ئاڭلىدىم مەن ئىبن مەسئۇد رازىياللاھۇ تائالا ئەنھۇدىن دېدى. شاھىت بولدۇم مەن مىقداد رازىياللاھۇ تائالا ئەنھۇدىن. ھە، يەنى، بۇ سەنەدنىڭكى راۋى رىۋايىتىنىڭ بىر يۆتكىلىشى. ۋە ھەدىس بايان قىلىپ ھەمدان ئىبن ئۆمەر. دېدى ھەمدان، ھەدىس بايان قىلىپ ئەبۇ نەسر. دېدى ئەبۇ نەسر، ھەدىس بايان قىلىپ ئەشجەئى. بۇ ئادەم بولسا سۇپياندىن، سۇپيان بولسا مۇخارىقتىن، مۇخارىق بولسا تارىقتىن، تارىق بولسا ئابدۇللا مەسئۇد رازىياللاھۇ تائالا ئەنھۇ. دېدى ئابدۇللا. مانا دېدى مىقداد رازىياللاھۇ تائالا ئەنھۇ بەدر ئۇرۇش كۈنىدە، يا رەسۇلۇللا، جەزمەن بىز دېمەيمىز بىز ساڭا. قانداقكى دېدى بەنۇ ئىسرائىل مۇسا ئەلەيھىسسالامغا، بارغىن سەن ۋە سېنىڭ رەببىڭ بار. ھېلىقى، نېمىگە؟ ھېلىقى يەھۇدىنىڭكى، ھېلىقى زېمىنغا، يەنى پەلەستىن زېمىنغىچۇ بار. ئىككىڭلار بېرىپ ئۇرۇشۇڭلار. جەزمەن بىز ما يەردە تۇرۇپ تۇرىلى دېگەن، بىز ھەرگىز ئۇنداق نېمە قىلمايمىز، ئۇ گەپنى شۇ دېمەيمىز. لېكىن سەن نېمە قىل؟ ماڭ، يۈرى. بىز سىلى بىلەن بىللە. سەن نەگە بېرىپ ماڭساڭ، بىزچۇ بىللە، دەپ مۇشتاقچۇ دېدى. شۇنىڭ بىلەن گويا مانا خۇرسەن قىلىندى بۇ ئىشنى پەيغەمبەر ئەلەيھىسسالامدىن. پەيغەمبەر ئەلەيھىسسالام قوشۇپ كەتتى دەيدۇ. ھە، مەن دېگەن بولسام، بۇلىنىڭكى نېمىسى، مانا، مۇسانىڭكى قوۋمىدەكچۇ ئەمەسكەن، دەپ مۇشتاقچۇ بولۇپ كەتكەن دەيدۇ. بۇ بىر بابتۇر. إنما جزاء الذين يحاربون الله ورسوله ويسعون في الأرض فسادا أن يقتلوا أو يصلبوا دېگەن ئايەتكە، أو ينفوا من الأرض دېگەن ئايەتنىڭكى، ئايەتكە بولغان ئاللانىڭكى سۆزىنىڭكى تەپسىرىنىڭ نېمىسىدۇر ئۇ؟ بابىدۇر. يەنى بۇ ئايەت نېمە؟ مۇشۇنىڭ ئۈستىدىكى. مانا جەزمەن، مانا ئاللا، ئاللانىڭ رەسۇلىغا ئۇرۇش قىلغان، قارشى چىققان، مانا كىشىلەرنىڭكى جازاسى ۋە سەي قىلغان زېمىندا. زېمىندا پاساتنى نېمە قىلغان؟ سەي قىلىپ زېمىننىڭ ئۆزىدە يامان، ھارام، مۇشۇنداق ئەسكى ئىشلارنى پەيدا قىلغان مۇشۇنداق كىشىلەر بولسا، ئۇنىڭ جازاسى نېمىدۇر؟ ئۇنىڭ جازاسى شۇكى، ئۆلتۈرۈلگەن ئۇلارنىچۇ ئۆلتۈرۈش كېرەك. ياكى دارغىچۇ ئېسىلىش كېرەك. مانا مۇشۇنداق قىلىش كېرەك، ئانداق قىلىش كېرەك. ھەتتاكى بولمايدۇ، ياكى ئۇلارنى پالاش كېرەك زېمىنغا. زېمىندا يىراق يەرگە پالىۋېتىش كېرەك، يەنى تۈرمىگىچۇ ئېلىش كېرەك. دېگەن نېمە بار؟ ئايەت بار. يەنى بۇ ئايەتنىڭ مەزمۇنىدا ھەر قانداق ئىسلامىي دۆلەتكە قارشى چىققان ھەر قانداق بىر ئادەمنىڭ ئۆزىنى ئۇنىڭغا ئەكسىل ئىنقىلابچى، مانا مۇشۇنداق ئەكسىل ئىنقىلاب قوزغايدىكەن، ئۇنىڭغا قارشى چىقىدىكەن، ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇنىڭكى مانا چىقىش ئارقىلىق ئۇ يەردە جەمئىيەتتە بىخەتەرلىكنى بۇزۇپ، ئۇ يەردە بۇزۇق ئىش، خەقنى ئۆلتۈرىدىغان، مانا مېلىسىنى بۇلايدىغان، مانا ئاستىن ئۈستۈن قىلىدىغان، ئۆيلىرىنى چاقىدىغان، مانا مۇشۇ ئىشلار شۇ. مۇشۇنداق ئىش قىلىپ، ئاشۇنداق ئەكسىل ئىنقىلاب چىقىپ قالغان بولسا، بۇنىڭكى جازاسى ئىسلام دىنىمىزدا ئۆلتۈرۈش ياكى دارغا ئېسىش ياكى بولمايدۇ، تۈرمىگە ئۇنى سولاش. ھەم ئۇ دەۋرنىڭ ئۆزىدە، ئۇ يەر بۇ يەر پالىۋاتىتتى. ھازىر ھەم تۈرمىگە سولاش ئارقىلىق پالايدۇ ئەمدى. مۇشۇنداقچۇ قىلىش. مانا بۇ ئىسلام دىنىمىزدا ئىسلام ھاكىمىيىتىنىڭكى، يەنى قۇرئان ھەدىسنىڭكى ئۈستىگە قۇرۇلغان بىر ھاكىمىيەت بولغان بولسا، مانا پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام نېمە قىلىپ بەرگەن، كۆرسىتىپ بەرگەن ئاش پىرىنسىپقا ئاساسەن بولغان ھاكىمىيەت بولغان بولسا، شۇنىڭ ئۈستىگە قۇرۇلغان ھاكىمىيەت بولغان بولسا، ئۇنىڭكى قارشى چىققان بولسا ئۇنىڭغا، ئۇنىڭ قارشى چىقىپتۇ، يەنى ئۆزىنىڭكى پىكرى بىلەن ياكى ئۇنى يوق قىلىۋاتىمەن، ئۇنىڭكى ئورنىغا دېموكراتىك ياكى بىر نەرسە قىلىمەن دەپ ئاشتاق بىلەن ئۇنى، ئاشتاق قىلغان بولسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇنى ئىسلامىي تەرەپتىن بۇنى تۇتۇپ كېلىش ئارقىلىق ئۆلتۈرۈش، شۇنىڭدەك ئۇنىچۇ ئەگەر تۇتۇپ جازا مانا مەھكىمىدە بېرىدۇ، ياكى بولمايدۇ ئۇنىڭ پۇت-قولىنى كېسىش، ياكى بولمايدۇ تۈرمىگە ئېلىش كېرەك. تۈرمىگە سولاش كېرەك. بۇنىڭ جازاسى شۇ مۇشۇنداق بولىدۇ. مۇھارىبەتۇ لىللا دېگەن كۇفرۇن بىھى دېگەن گەپ. يەنى ئايەتتە ئاللا، ئاللانىڭ رەسۇلى مۇھارىبە قىلسا دېگەن، ئاللا، ئاللانىڭ رەسۇلى قارشى چىققان بولسا، كاپىر بولغان بولسا دېگەنچۇ گەپ بولىدۇ. يەنى ئاللا، ئاللانىڭ رەسۇلى كاپىر بولسا دېگەن گەپ. يەنى ئاللا، ئاللانىڭ رەسۇلىنىڭكى ئۆزىگە ھاكىمىيەت قۇرۇپ، قۇرئان ھەدىسنىڭكى ئۆزىگە رەسمىي شۇنداق ئەمەل قىلغان بولسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە ئۇنىڭغا قارشى چىققانلىق نېمە؟ كاپىر بولغانلىق. كاپىر بولغانلىق دەپ نېمە ئېيتىمىز؟ مەنە ئېيتمايمىز دەيدۇ. ئەبى قىلابىدىن رىۋايەت قىلىنىدۇ. شۇنداق دەپكى، جەزمەن ئەبى قىلابە بىردە ئولتۇرغۇچى ئىدى، ئۆمەر ئىبن ئابدۇلئەزىزنىڭكى ئارقىدىچۇ ئولتۇرغۇچى ئىدى. مانا، فەزەكەرۇ ۋە زەكەرۇ. شۇنىڭ بىلەن ئولتۇرغۇچى ئىدى، ئۇنداق بولغاندىكىن، مانا زىكىر قىلىشلار، ئۇلار، مانا ئۇ ئانداق ئىش بولىدۇ، مۇنداق ئىش بولدى، پەيغەمبەر ئەلەيھىسسالام ئىشتا ئانداق بولدى، مۇنداق بولغان دېدى. ۋە زىكىر قىلىش، يەنە ئۇ گەپنىچۇ، باشقا گەپنىچۇ دېيىشتى. ئۇنىڭدىن كېيىن ئۇلار نېمە قىلدى؟ دېيىشتى، ئا بولدى، ما بولدى دەپ، ئۆمەر ئىبن ئابدۇلئەزىز ئەشەدە باركەن، شۇنىڭ بىلەن يەنە دېيىشتى بۇلار دەيدۇ. يەنە ساھابىنىڭ ئۆزى ئەمدى. ئۇ يەردە ئانداق بولغان، پەيغەمبەر ئەلەيھىسسالام مۇنداق بولغان، مۇنداق بولدى دېگەنچە مۇشۇ گەپنى دېيىشتى. شۇنىڭ بىلەن جەزمەن مانا جەزمەن پايدا ئالدى، بۇ دېگەن گەپنىڭ ئۆزىدە خۇلەپالار نېمە قىلدى؟ پايدا ئالدى. ئەشەدە ئاڭلاپ قالغان ساھابىلەر، تابىئىننىڭ ئۆزى، تابىئى تابىئىننىڭكى ئالىملىرى ئاشۇنداق گەپ قىلغان، ئۇنىڭ ئىچىدە ئەمدى ئاشۇ ئۆمەر ئىبن ئابدۇلئەزىزدەك كاتتا ئالىملار، خەلىپە بولغاندىكىن، بۇلار شۇنىڭدىن نېمە قىلدى؟ پايدا ئالدى. شۇنىڭ بىلەن قالدىم، قالدى. شۇنىڭ بىلەن قالدى دەيدۇ. ئەبى قىلابىگە، يەنى رەجا دېگەن ئادەم، ئەبۇ رەجا دېگەن ئادەم ئەبۇ قىلابىگە قارىدى. ۋاھالۇكى بۇ ئەبۇ قىلابە بۇ نېمىنىڭكى دۈمبىسىنىڭ ئارقىسى ئىدى. ئۆمەر ئىبن ئابدۇلئەزىزنىڭ دۈمبىسىنىڭ ئارقىسى ئىدى. دېدى، شۇ ئەبۇ قىلابە، نېمە دەيسەن يا ئابدۇللا ئىبن زەيد؟ ياكى دېدى، نېمە دەيسەن يا ئەبۇ قىلابە دەپتۇ. دېگەن دېدىم مەن، ما علمت نفسا حل قتلها في الإسلام إلا رجل زنى بعد إحصان دەپتۇ. مۇشۇ گەپنى دەيمەن دەپتۇ. بۇ يەردە ئا دېدى، مانا دېگەن گەپ، ئۇنى ئۆلتۈرسەك بولمايدۇ، بۇنى ئۆلتۈرسەك بولمايدۇ دېگەن گەپ بوپتىكەن. دېگەندىكى دەيدۇ، دېدىم مەن، بىلمەيمەن بىر نەپسىنىڭكى ھالاللىقىدىن ئۆلتۈرۈش ئىسلام دىنىمىزدا. ئىسلام دىنىمىزدا بىر جاننى ئۆلتۈرۈش ھالال بولىدۇ دېگەن گەپنى بىلمەيمەن. پەقەت نېمە بولسا، بىر ئادەمكى زىنا قىلدى، ئۇ ئادەم ئېھساندىن كېيىن. يەنى ئۇ ئادەم پاكىز بولغاندىن كېيىن، يەنى توي قىلغاندىن كېيىن، شەرئىي تەرەپتە توي قىلغاندىن كېيىن بىر ئادەم زىنا قىلغان بولسا، زىنا قىلغاننىڭ ئۆزى تۆت ئادەم گۇۋاھچى ئىسپاتلانسا يا ئۆزى ئىقرار قىلغان بولسا، شۇ چاغنىڭ ئۆزىدە ئۇنى ئۆلتۈرسەك بولىدۇ. ئىسلام دىنىمىز شۇ بۇنى بۇيرۇيدۇ. ياكى ئۆلتۈرگەن بولسا ئۇ ئادەم بىر جاننى جانسىز. يەنى بىر ئادەم يەنە بىر ئادەم ئۆلتۈرۈۋېتىپتۇ. ئۆلتۈرۈشتە ياكى ئۇنىڭ قىساس ئېلىش يەنى ئەمەس. بىكاردىن بىكار ئۆلتۈرۈۋېتىپتۇ. ئۆلتۈرگەن بولسا، مەن مۇشۇ ئادەمنىڭكى ئۆزىنى، مېنى قېنى نېمە؟ ھالال. بۇنى ئۆلتۈرسەكچۇ بولىدۇ. ياكى مېنى قارشى چىقتى، ئۇرۇش قىلدى، ئۇ كىشى ئاللا، ئاللانىڭ رەسۇلىغا نېمە قىلدى؟ ئۇرۇش قىلدى. ئاللا، ئاللانىڭ رەسۇلى ئۇرۇش قىلغان ئۆزى پەيغەمبەر ئەلەيھىسسالام ئۇ چاغدا يوق. بۇ ئاللا، ئاللانىڭ رەسۇلى ئۇرۇش قىلدى دېگەن گەپ. يەنى قۇرئان ھەدىسكە قارشى نېمە قىلدى؟ ئۇرۇش قىلدى. يەنى قۇرئان ھەدىسكە ئاساس قۇرۇلغان ھاكىمىيەتكە قارشى، ئۇنىڭغا قارشى نېمە قىلدى؟ ئۇرۇش قىلىپ، مەن ئۇنى چۈشۈرۈۋاتىمەن. ئۇنىڭكى ئورنىغا باشقا بىر تۈزۈمدىكى ھاكىمىيەتنى توختىتىمەن دەپ ئاشتاق قىلغان بولسا، ئۇ چاغدا ئىسلام دىنىمىزدا بۇنى ئۆلتۈرۈش ھالال. بۇ چاغدا نېمە بولىدۇ؟ بۇنى ئۆلتۈرۈش ھالال بولىدۇ. مەن بۇنى شۇ بىلىمەن دېدىم. شۇڭا دېدى ئەنبەسە. ھەدىس بايان قىلىپ بىزگە ئەنەس. مەن پالان، پالان، مۇنداق، مۇنداق دەپ شۇ ھەدىس شۇ بايان قىلىپ بەردى. دېگەندىكى دېدىم مەن. ئىييايا ھەددەسە ئەنەس. ماڭىمۇ ئەنەس ھەدىس بايان قىلىپ بەردى شۇنىڭدەك. ماڭا قىلىپ بەرگەنتى دەپتۇ. دېدى ئەنەس، كەلدى بىر قوم، پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭ قېشىغا كېلىپ، پەيغەمبەر ئەلەيھىسسالام گەپ قىلدى. گەپ قىلغاندىن كېيىن ئۇلار دېدى، گەپ قىلىپ نېمە دېدى؟ قەد ئىستەۋخەمنا ھازىل ئەرز. جەزمەن ياراشمىدى بىزگە ما زېمىن. ياكى بولمايدۇ. جەزمەن بۇ يەردە ئەمدى ئىستەۋخەمنا دېگەن ۋەخەمە دېگەن گەپ. يەنى بىر ئادەم يەنە بىر يەرگە كەلگەن بولسا، ئۇ يەرنىڭكى، كېيىن كەلگەن يەرنىڭ سۈيى، ھاۋاسى قاملاشمىغان بولسا، ئاغرىپ قېلىپ، مۇشتاق بولغان بولسا، يەكلىگەن بولسا، نېمە دەيدۇ ئۇنى؟ ۋەخم دەيدۇ. يەنى جەزمەن بىز مانا يەكلىدۇق ياكى ياراشمىدى، ياراشمىدۇق، بىز ما زېمىنغىچۇ ياراشمىدۇق. يەنى ما زېمىن بىزگە ياراشمىدى. بىز ھازىر ئاغرىپ كەتتۇق. ھېي، بېشىمىز بېشى بولدى، ئورۇقلاپ كەتتۇق، مۇشتاق بولۇپ كەتتۇق، يا رەسۇلاللا، بىر نەرسە سىڭمەيدۇ، مۇشتاق بولۇپ قالدۇق، دەپتۇ. دېگەندىكى دېدى پەيغەمبەر ئەلەيھىسسالام، ھازىھى نەئەمۇن لەنا تەخرۇجۇ. مانا بۇ بىز ئۈچۈن بولغان بىر نېمە، تۆگىلەر. بۇ ئۇزاق قالماي نېمە قىلىدۇ؟ ئوتلىغىلىشى چىقىدۇ. مەدىنەنىڭ نېمىسىگە؟ سىرتىغا. يەنى بىز ئۈچۈن بۇ تۆگە دېگەن، بۇ تۆگىنىڭ ئۆزى باشقا يەردىن، يا سەدىقە ياكى نېمە قىلىپ كەلگەن بىر تۆگە ئىكەن. ئۇنىڭ تۆگىنى قالايدىغان مەخسۇس بىر پەيغەمبەر ئەلەيھىسسالام ئادىمى بار ئىكەن. شۇنى ئاندىن كېيىن، شەھەرنىڭكى مەدىنەنىڭ سىرتى سەل چىقىدىغان بىر يەر بار، باقىدىغان. شۇ يەرگە چىقىدۇ. ئانداق بولغاندىن كېيىن سىلەر شۇ تۆگىنىڭ قېشىغا نېمە قىلىڭلار؟ چىقىڭلار. چىقىپ، مانا شۇ تۆگىنىڭكى سۈيى ۋە سۈيدۈكىنى ئىچىڭلار، دېدى. چىقىڭلار، ئىچىڭلار دېگەندىكى شۇنىڭ ئۇلار شۇ تۆگىنىڭ قېشىغا چىقتى، شۇنىڭ بىلەن ئۇنىڭكى سۈيدۈكلىرى ۋە سۈتلىرىدىن ئىچتى. ئىچىپ كەلگەندىكى بۇلار ئىستەسەھھۇ. نېمە بولۇپ قالدى؟ ساقىيىپ قالدى دەيدۇ. ساقىيىپ قالدى بۇلار دەيدۇ. ساقىيىپ قالغاندىن كېيىن شۇنىڭ بىلەن، ھە، بۇ تۆگە دېگەن بىر كارامەت بار تۆگە ئىكەن، بۇنىڭكى سۈيدۈكى بىلەن سۈتىنى ئىچسەك. ساقىيىپ قالغاندىن كېيىن دەپ بۇلار ئەمدى بۇنىڭغا دىننى بۇزۇپ، شۇنىڭ بىلەن قانداق قىلدى بۇ؟ شۇنىڭ بىلەن مايىل بولدىلار، ئۇلار تۆگىنى باققان ئادەم مايىل بولدى. مايىل بولۇپ، ئۇنىڭدىن كېيىن بۇلار بۇنى ئۆلتۈردى. ۋە قوغلاپ ئېلىپ كەتتى بۇلار، يەنى تۆگىنىچۇ قوغلاپ ئېلىپ كەتتى. اضطرد دېگەن گەپ، ھەممىسى بىرلىكتە تۆگىنى تۇتۇپ ئېلىپ چىقىپ كەتتى. فما يستنبط من هؤلاء. مانا بۇ مەخپىي قىلىنمىدى، ھېچقانداق بىر نەرسە بۇلاردىن. بۇلاردىن ھېچقانداق قالماي، كەلگەن پېتىم تۆگىنى شۇ ھەممىسىنى ئېلىپ كەتتى دەيدۇ. قانداق قىلدى؟ مانا ئۆلتۈردى بۇ ئادەم، بۇلار بىر جاننى ئۆلتۈردى. تۆگىۋاتقان ئادەمنى. مانا ئاللا، ئاللانىڭ رەسۇلىغا نېمە قىلدى؟ قارشى چىقتى. ۋە قورقاتتىلار ئۇلار، پەيغەمبەر ئەلەيھىسسالام نېمە قىلدى؟ ئۇلار قورقاتتى. مانا دېمەك، پەيغەمبەر ئەلەيھىسسالام قېچىپ ئالداپ، ئاشۇ يەردە ۋاي دەپ، ئۇنىڭدىن كېيىن ئاياغ بېرىپ، ئانى ئۆلتۈرۈپ، ئاشتاق قىلغاندىن كېيىن، يەنە دېمەك، ئىسلامىي تەرەپتە قىلىپ قويغان بىر ئادەمنىڭ ئۆزىنى، مانا ئۇنى ئۆلتۈرۈپ، ئۇنىڭدىن كېيىن ئۇنىڭكى قولىدىكى مانا بار نەرسىنى ھەممىنى ئېلىپ كەتكەندىن كېيىن، دۆلەت قارشى چىققان بولدى. دۆلەت، ئىسلامىي دۆلەت قارشى چىققاندىن كېيىن، يەنى بۇنى ئۇلار پەيغەمبەر ئەلەيھىسسالام قورقاق سېلىپ، ھە، مۇشۇنداق قىلغان ئوخشايدۇ دەپ، ئاشۇنداق قارشى چىقىپ، بۇ بىر ئادەم ئەمەس، بىر قانچە ئادەم. بىر قانچە ئادەم بولغان شۇنداق چىقتى. شۇنىڭ بىلەن دېدى، بۇ ھېلىقى ئەبۇ قۇلابە، سۇبھاناللا دەپتۇ. دېدىم مەن، ھېلىقى نېمە ياكى يا ئەبۇ رەجامۇ؟ ئەبۇ رەجا، مېنى تۆھمەت قىلىۋاتامسەن؟ يەنى مېنى ئاڭلىمىغان نەرسىنى ئەنەستىن ئاڭلىتىۋاتامسەن؟ دېدىم دەيدۇ. دېدى ئەبۇ رەجا، ھەدىس بايان قىلىپ بەردى بىزگە، بۇ شۇ، بۇنى ئەنەس شۇ ھەدىس بايان قىلىپ بەردى دېدى. دېدى، نېمە؟ ئەبۇ رەجا ۋە دېدى ئەنەس، يا ئەھلە كازا، ئىننەكۇم، ھەي پالان يەرنىڭ ئەھلى، جەزمەن سىلەر ھەمىشە بولدىڭىزلار ياخشىلىقتا، ياخشىلىق بولىسەن، مادامىكى باقى قالدۇرۇلسا بۇنى سىلىنىڭ ئىچىڭدە. ۋە مۇشۇنىڭ ئوخشىشىنى باقى قالدۇرۇلسا. يەنى سىلىنىڭ ئىچىڭدە قاچانكى ھەر قانداق ئادەم ئۆزىدىكى دۆلىتىگە ئىگە چىقىپ، شۇ قويۇلغان مەسئۇل بولغان باشقا ئادەمگە ئىتائەت قىلىپ، ئۇنىڭ قارشى چىقماي مۇشۇنداق تۇرساڭلار، سىلىنىڭ ئىشىڭلار مۇشۇنداق بولغان قەدەر نېمە بولىدۇ؟ ياخشى بولىدۇ دەپ مۇشۇنداق دېدى. دەيدۇ. ئەگەر ئۇنداق قىلماي، مەن ئانداق قىلدى، مانداق قىلدى دەپ قارشى چىقىپ، گەپ قىلىپ، ئارقىدىن ئۇنى قارشى چىقساڭلا ئىشىڭ چاتاق. ئەمەلىيەتتە شۇ بولدى. مانا بۇ ۋەل جۇرۇھۇ قىساسۇن دېگەن ئاللانىڭكى سۆزىنىڭ نېمىسىدۇر؟ ئۇ بابىدۇر بۇ دەيدۇ. يەنى جاراھەت قىلىش. بىر ئادەم يەنە بىر ئادەمنىڭكى يەنى ئۇرۇپ ياكى تاتلاپ ياكى سۇندۇرۇپ ئاشتاق قىلىپ قويغان بولسا، ئىسلام دىنىمىزدا بۇنى نېمە ئالىمىز؟ قىساس ئالىمىز. ئۇنى مۇشۇ شۇنداق قىلىمىز. مانا مۇشۇنىڭ ئۈستىگە نېمە؟ ئايەت دەيدۇ. بۇنى نېمە دەپ چۈشىنىمىز؟ ئەنەس رازىياللاھۇ تائالا رىۋايەت قىلىندى، دېدى ئەنەس. سۇندۇرغان ئىدى رۇبەي. ئۇ رۇبەي بولسا ئەنەس ئىبنى مالىكنىڭكى ھامماچىسى ئىدى. مانا ئەنساردىن بولغان بىر قىز بالىنىڭكى ئوتتۇرا چىشىنى ئېلىپ كېتىپتۇ، سۇندۇرۇۋېتىپتۇ. ئايالنىڭ ئىچىدە شۇنداق كۈچلۈك ئايال باركەن-دە ئەمدى. شۇ بىلەن تەلەپ قىلدى قان. ھېلىقى قىز بالىنىڭ چىشىنى سۇندۇرۇۋاتقان قىز بالىنىڭكى تۇغقانلىرى قىساسنى تەلەپ قىلدى. بىز قىساس ئالىمىز ئاشۇنىڭدىن، دېدى. دېگەندىكىن شۇڭا كەلدى، ئۇلار پەيغەمبەر ئەلەيھىسسالامغا كەلدى. شۇڭا كېلىپ، ماشۇنداق، ماشۇنداق ئىش بولدى، بىز قىساس ئالىمىز. بىزمۇ ئۇنىڭكى چىشىنى سۇندۇرۇشىمىز كېرەك، تارتىشىمىز كېرەك دېگەندىكىن، شۇڭا بۇيرۇدى پەيغەمبەر ئەلەيھىسسالام قىساس ئېلىشقا. قىساس ئېلىشقا نېمە قىلدى؟ بۇيرۇدى. بۇيرۇغاندىن كېيىن ئەنەس ئىبن نەزىر، ئەنەس ئىبن مالىكنىڭ تاغىسى بولغان ئەنەس ئىبن نەزىر دېگەن ئادەم دېدىكى، لا ۋاللاھى لا تۇكەسسەر سىننۇھا يا رەسۇلاللا. ياق، قەسەم ئاللاغىكى سۇندۇرۇلمايدۇ، بۇنىڭكى چىشىنى يا رەسۇلاللا سۇندۇرۇلمايدۇ، دەپ قەسەم قىپتۇ. قەسەم قىلغاندىن كېيىن شۇنىڭ بىلەن دېدى پەيغەمبەر ئەلەيھىسسالام، يا ئەنەس، ئاللانىڭ كىتابى قىساس، دېدى. قىساس، دېدى. شۇنىڭ بىلەن قىساس دېگەندىن كېيىن، ھا، ماقۇل ئەمىسە، ئاشۇنداق دېگەندىن كېيىن، قالغانلار ماقۇل ئەمىسە، بۇنىڭكى، ئۇ، بۇ ئايالنىڭكى ئۆزىنىڭ چىشىنى سۇندۇرسۇن ئەمىسە، دەپ ئاشۇنداق بۇيرۇدى. ئۇنىڭدىن كېيىن، ئاندىن كېيىن ئۇنى دەپ، بۇنى دەپ، قالغان ئۇنىمايدۇ. بىز تۆلەم تۆلەپ بەرىلى دەپ. نېمە قىپچۇ، قالغان ئۇنىمايدىغان گەپ. ياق، قىساس ئالىمىز دەپ. ئاخىرى ما گەپ بولغاندىن كېيىن، ئاندىن قىز بالىنىڭكى بۇ، ئەۋلىيالىرى ئاندىن كېيىن نېمە بولدى؟ رازى بولدى. ۋە قوبۇل قىلدى. ئۇلار نېمىگە، نېمىنى؟ ئەرش تۆلەمنى قوبۇل قىلدى. چىشقا، مەسىلەن، قانچە دانە بىر چىشنى سۇندۇرۇۋاتسا، بەش تۆگە، 10 تۆگە. ھە، بۇنى نېمە قىلدى؟ قوبۇل قىلىپ، مۇشۇنداقچۇ بولغانتى. دەيدۇ. شۇڭا دېدى پەيغەمبەر ئەلەيھىسسالام، جەزمەن ئاللانىڭكى بەندىلىرىنىڭ ئىچىدە شۇنداق بىر ياخشى بەندىلەر باركى، ئەگەر قەسەم قىلىپ قالسا ئاللا تائالاغا، مانا ئاللا تائالا بۇ ئادەم قەسىمىنىڭ ئۆزىنى ۋاپا قىلغۇزۇپ بەردى. ئادەم نېمە دېدى؟ ئەنەس ئىبن مالىكنىڭكى تاغىسى، ۋاللاھى يا رەسۇلاللا، بۇنىڭ چىشىنى نېمە قىلمايدۇ، سۇندۇرۇلمايدۇ دەپتى. مانا شۇ سۇندۇرۇلمايدۇ دېگەندىن كېيىن، ئاندىن نېمە قىلدى، ئۇنى سۇندۇرۇلمىدى. سۇندۇرۇلمىغاندىن كېيىن ۋاپا بولدى. كاپپارەت كەتمىدى. مانا مۇشۇنداق، مانا كاتتا ئادەملەر بار دەپ پەيغەمبەر ئەلەيھىسسالام مۇشۇنداق داڭلاپچۇ، مۇشۇنداق گەپنى شۇ دېدى، دەيدۇ. يەنە دېمەك، ئىسلام دىنىمىزدا قىساس دەيدىغان بىر نەرسە بار. بۇ يەردە ئىنسانلارنىڭكى ھەق-ھوقۇقىنى ۋە كىشىلىك مانا مەنپەئەتىنى قوغداش ئۈچۈن جەزمەن بىر ھاكىم بولۇشى، قانۇن بولۇشى كېرەك. ئىسلام دىنىمىزدە قانۇن قۇرئان بىلەن نېمە؟ ھەدىس. قۇرئان بىلەن ھەدىستىن ئىبارەت بولغان ئىسلام شەرىئىتىنىڭكى مانا قانۇنى، ھەر قانداق بىر ئادەم بىر ئادەمگە تاجاۋۇز قىلسا، ئېۋالسا ياكى ئۇنى قىلىۋاتسا، ئۇنى نېمە قىلىدۇ؟ ئۇنى ئادا قىلىدۇ. شۇنىڭدەك ئۇنى سۇندۇرۇۋاتسا ياكى ئۆلتۈرسە، ئۆلتۈرگەننى قىساس ئېلىپ، تۇتۇپ ئەكىپ، ئۇنى قىساس ئالىدۇ. ياكى بولمايدۇ، ئۇ ئادەملەر كېلىشسە، ئايەتكە ئاساسەن، ئۇنى تۆلەم تۆلەپ بېرىدۇ. ياكى بولمايدۇ، بىر يېرى سۇندۇرۇۋېتىپتۇ. يا بىرنى يېرىق قىلىۋېتىپتۇ. بىر يېرىنى بىر ئىش قىلىۋېتىپتۇ. قىلىۋاتقان بولسا، مەن شۇ قىلىنغان ئادەم ئۆزى، مەن قىلغان ئادەم شۇنداق ئالىمەن دېسە، ئۆزىنىڭ ھەققى. ئەگەر ئۇنىڭغا ئالماي، بوپتۇ، مەن بۇنىڭغا پۇل تۆلەپ بېرەي. پۇل تۆلەپ بەرسەم بولىدۇ دەپ ئادەم تۇرۇۋالسا، ئۇنى قوبۇل قىلسا، ئۇمۇچۇ بولىدۇ. ياكى بولمايدۇ، بوپتۇ، مەن ئەمدى بۇنىڭدا بۇنداق ئىش بولۇپ كەتتى، مەن ئالمايمەن دېسە، ئۆزىنىڭ نېمىسى ئۇ؟ ھەققى. مانا بۇ نېمە بولىدۇ؟ ئىسلام دىنىمىزنىڭكى قانۇنى بولىدۇ. بىزدە مۇشۇنداق مانا قىساس ئېلىش دەيدىغان، ئەسلى قىساس دېگەن نېمە؟ قىرقىش دېگەن گەپ. قىرقىش دېگەن گەپ، يەنى ئىككىلىمىز ئوخشاشتۇق. سەن ماڭا تاجاۋۇز قىلىپ، مېنى ئۇرۇپ، يا چىشىمنى سۇندۇرۇپ، يا مۇشۇنداق قىلىپ چېكىدىن ئېشىپ كەتتىڭ. ئېشىپ كەتكەندىن كېيىن مەن سېنى نېمە قىلىمەن؟ مەنمۇ سېنىڭغا ئوخشاش شۇنى قىلىش ئارقىلىق مەنمۇ سېنى قىرقىپ، ئېشىپ كەتكەندىن كېيىن ماڭا ئوخشاش قىلىمەن دېگەن گەپ بولىدۇ. مانا ئوخشاش بولىمىز دېگەن گەپ. بۇ قىساسنىڭ مەنىسى مۇشۇ. مانا مۇشۇ قىساسنىڭكى مەنىسى مۇشۇنداق بولغاندىكىن، بۇ قىساسنىڭكى مۇشۇ ئېلىپ مۇشۇنداق قىلغان بولسا، مانا جەمئىيەتنىڭ ئۆزى رەسمىي نېمە بولىدۇ؟ مانا خاتىرجەم، ئەمىنچۇ ياشايدىغان گەپ. ئوغرى، يانچۇقچى دېگەن نەرسىچۇ بولمايدۇ. مانا تارىختىمۇ شۇنداق بولغان. چۈنكى ئاللا تائالا قۇرئانى كەرىمدە، «ۋەلەكۇم فىل قىساسى ھاياتۇن يا ئۇلىل ئەلباب.» ھەي مۇئمىنلار، سىلەر ئۈچۈن قىساس ئېلىشتا ھايات بار دېدى. ئەگەر قىساس ئالماي، ھازىر قانداق قىلساڭ مەيلى دېسە، ئۇ چاغدا قانداق قىلىدۇ؟ جەمئىيەتنىڭ ئۆزىنى مافىيەلەر، مۇشۇنداق مۇشتۇم زورلارنىڭ ئۆزى نېمە قىلىدۇ؟ ئىگىلەپ، ئۇ چاغدا غېرىب، مىسكىن، بىچارىنىڭ ئۆزى ھەق-ھوقۇقىنى دەپسەندە قىلىپ، ئۇلارنى ۋەيرانچى قىلىدىغان گەپ. بۇ ئادالەت ئۇ يەردە توختىمايدۇ. شۇنىڭ ئۈچۈن قىساس ئېلىش كېرەك. يەنە بىرسىگە بىزدە قىساس ئېلىش دەيدىغان ئاڭ بولمىغاندىكىن، يەنى ئاڭ بار، يوق ئەمەس. مانا 100% بولمىغاندىكىن، مانا ھازىرقى بىزگە بولۇۋاتقان زۇلۇمنىڭ ئۆزىنى بىر ئادەمنىڭ ئۆزىمۇ ياكى مانا يا ۋىجدانى يوق، ياكى نېمە يوق ھالەتتە ئاشتاق خىتاي قىلدى دەپ، ئاشتاق ئادەم ئوغۇل ئەر كىشىنىڭ نېمىسى، ھەم باشقا ئادەم كۆتۈرەلمىدى دەرىجىدە ھېچقانداق بىر نەرسە قىلالماقلىق. ھېچقانداق بىر نەرسە قىلالماقلىق. ئەگەر شۇ ئىشنىڭ ئۆزىنى بىزنىڭكى ئاشۇ مىللىتىمىزدە ھەم بار قىساس نېمىسى بار. ئەمدى 100% ئاشتاق بولغان بولسا، بۇ ئاڭنىڭ ئۆزى بىرنى ئۆلتۈرگەن بولسا، ئۆلتۈرگەن بولسا، بىزنىڭ زېمىننى بېسىپ كىرگەن بولسا، بىز ھاكىمىيەت قۇرۇپ، بىزنى بېسىپ كىرىپ، ئۇنى قورقۇتۇپ قالغان بولساق، ئاندىن كېيىن بۇ ئىشچۇ بولمايتتى. قىساس دېگەنچۇ مۇشۇ. ئۇنى قىلمىغانلىقىمىز ئۈچۈن، ھەممىمىز ئۆزىمىزگە مەنپەئەتنى قىلغانلىقى ئۈچۈن مانا مۇشۇ كۈنگىچە قالدۇق. چۈنكى ئاللا تائالا قىساس ئېلىشتا سىزدە ھايات بار دېگەندىكىن، بىز قىساسنى ئالمىدۇق، بىز ھايات يوق بولدى يەنى. زېمىنىمىزنىڭ ئۆزىدە. سۈرگۈن بولدى. مانا بۇ، يا ئەييۇھەر رەسۇلۇ بەللىغ ما ئۇنزىلە ئىلەيكە مىن رەببىك دېگەن، مانا ئاللا تائالانىڭكى سۆزىنىڭكى تەپسىرىنىڭ نېمىسىدۇر؟ ئۇ بابىدۇر دەيدۇ. يەنى ئاللا تائالا بۇ ئايەتتە، ھەي پەيغەمبەر، يەتكۈزگىلىسەن، مانا ساڭا سېنىڭ رەببىڭدىن چۈشۈرگەن نەرسە نېمە قىل، ئىنسانلارغىچۇ يەتكۈز دېدى. مانا بۇ پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنىڭكى، پەيغەمبەر بولۇشنىڭكى ۋەزىپىسىچۇ مۇشۇ. مانا ساڭا چۈشكەن نەرسە نېمە؟ قۇرئانى كەرىم. ۋەھىي. ۋەھىينىڭكى ئۆزىنى نېمە قىل؟ ئىنسانلارغا يەتكۈز. بۇ يەردە مانا يەتكۈز، ساڭا چۈشكەن نەرسىنى، سېنىڭ رەببىڭدىن چۈشكەن نەرسە يەتكۈز دېدى. يەتكۈزۈشنىڭكى ئۆزىدە مەپئۇلى يوق. يا ئەرەبلەرگە، يا پۈتۈن ئىنسانلارغا، سېنىڭ كۈچۈڭ يەتكەن ئادەمنىڭ ھەممىسىگە نېمە قىلغىن؟ يەتكۈزگىن، دېدى، شۇ دېدى. دېگەندىن كېيىن، يەنى پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭكى ۋەزىپىسى، ئاللا تائالا تەرەپتىن چۈشكەن ۋەھىيدىن ئىبارەت بولغان قۇرئانى كەرىمنى ئۆزىنىڭكى مانا ئەينەن سۆزىنى دېيىش ئارقىلىق ۋە ئۇنى قانداق ئىجرا قىلىشتا ئۆزىنىڭكى ئەمەلىيىتى ۋە سۆزى ئارقىلىق نېمە قىلدى، ئۇنى يەتكۈزدى. مانا قۇرئاننىڭكى ئۆزى چۈشكەن بولسا ھامان ئوقۇپ بەردى. ئوقۇپ ئاندىن كېيىن ياد ئالدۇردى. ھەر بىرسىگە ياد ئوقۇتۇپ مۇشۇنداق قىلىپ بەردى. ئۇ ئەمەلىي ئەھكام بولغان بولسا ياكى بىر ئەھۋاللار يۈز بەرگەن بولسا، ئۇنى قانداق تۇرۇشتا بىر ئايەت چۈشكەن بولسا، ئۇنى سۆزى ۋە قىلىقى ئارقىلىقچۇ ئۇنىچۇ قىپچۇ بەردى. مانا ناماز دېگەن ماۋۇ، قىساس دېگەن ماۋۇ، جىھاد دېگەن ماۋۇ، تاھارەت دېگەن ماۋۇ دەپ مۇشۇنداق ئېلىپ، ھەم ئۇنىڭ باشقا سۆزلەپ مۇشۇنداقچۇ قىپ بەردى. بۇ نېمە بولىدۇ؟ مانا ئىسلام دىنىمىز بولىدۇ. ئىسلام دىنىمىز قاۋۇ پەيغەمبەر، مانا قۇرئان بىلەن ھەدىسنىڭكى ئىككىسى نېمە؟ سەھىھ ھەدىس، سۈننەتنىڭكى ئۆزى ئىسلام دىنىمىز مۇرەككەپ بولغان ئىككى نەرسە تەركىب تاپقان بولىدۇ. ھەرگىز ئىسلام دىنىمىزنىڭكى نېمىسى يالغۇز قۇرئانى كەرىم ئەمەس، ئۇنىڭكى شەرھىسى بولغان، ئۇنىڭكى ئىزاھاتى بولغان ۋە ئۇنىڭكى ئەمەلىي رېئال دۇنيانىڭ ئۆزىدە ئىسپاتلاپ بەرگەن پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنىڭكى بىزگە يېتىپ كەلگەن سەھىھ كىتابلارنىڭ ئۆزىدىكى مانا نېمىسى، ھەدىسلىرى، سۈننەتلىرى، قىلىقلىرى ھەممىسى نېمە ئۇ؟ ئىسلام دىن. نېمە ئۇ؟ ئىسلام دىن دەيمىز. ئەمدى بەزى ئىنسانلارنىڭ ئۆزى ھازىرقى دەۋرنىڭ ئۆزىدە مانا گەپ چىقىرىپ، دىن دېگەن قۇرئاندىن ئىبارەت. توغرا، بىزمۇ قۇرئان دەيمىز. قۇرئان بۇ دىنىمىزنىڭ ئاساس مەنبەئى. پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنىڭكى سۆزى، سۈننەت، ئۇنىڭكى شارىھى. ئۇنىڭ نېمىسى؟ ئىزاھاتى. ۋە ئۇنىڭدىن كېيىنكى ساھابىلەرنىڭ ئۆزى قۇرئانى كەرىمنىڭ چۈشكەنى نە ۋاقىت چۈشكەن، پەيغەمبەر ئەلەيھىسسالام قانداق قىلغان، مانا ئۇلارنىڭ سۆزىمۇ نېمە ئۇ؟ دىن بولىدۇ. ئۇنىڭمۇ نېمە؟ شارىھىسى بولىدۇ. شۇڭا ھازىر مانا تەپسىر كىتابنىڭ ئۆزىدە ئىمام بۇخارىي قاتارلىق ئالىملارنىڭ ئۆزى پەيغەمبەر ئەلەيھىسسالام قانداق قىلغان، بۇنىڭكى ھەر بىر كەلىمىسى بولۇپ قالغان بولسا، مانا ساھابىلەر ۋە ئۇنىڭدىن كېيىنكى تابىئىنلارنىڭكى نېمە دەپ ئىزاھات بەرگەن، نېمە دەپ مەنە ئېيتقان، مۇشۇنى شۇ دەۋاتىدۇ. مانا مۇشۇنداق دېيىش ئارقىلىق قۇرئان مۇشۇنداق توغرا چۈشۈنۈپ، مانا 1000 يىلدا ياقچۇ مۇشۇنداقچۇ كېلىكلىك. ئەمدى بۇ ھەدىسنى ئايرىۋاتساق، قۇرئانى كەرىم نېمە دەپ چۈشىنىمىز؟ بىز ئەمدى سەھىھ بۇخارىينى ئوقۇۋاتقان باشتىن تارتىپ ھازىر ئوقۇدۇق. بۇ يەردە ئىنسانىيەتكە زەرەر يا ئىنسانىيەتنىڭ مەدەنىي تەرەققىياتىغا زەرەر بولغان نەرسە نېمە باركەن؟ ھېچنېمە يوق. ھەممىسى ئىنساننىڭكى دۇنيا ۋە ئاخىرەتتە. پۈتكۈل ئىنسانىيەت، يا مۇسۇلمانلارغا ئەمەس، پۈتكۈل ئىنسانىيەتكە ۋە پۈتۈن كائىناتقا پايدىلىق بولغان نەرسە شۇ بار. ھەرگىز زەرەر بولغان نەرسە يوق. زىيان بولغان، زەرەر بولغان، تەرەققىيات توسقۇنچىلىق بولغان نەرسە قىلماڭ دېگەن نەرسە يوق. نېمە قىلىڭ دەيدۇ؟ سىز مانا مەنىۋى تەرەپتىن رەسمىي ئىنسانىيەت، ئىنسانغا يەتكەندەك ئىش قىلىپ، ئۇنىڭدىن كېيىن ئەمەلىيەتتە سىز مۇسۇلمان بولغاننى بۇنى ئىپادىلەپ، مانا بۇنى ئەمەلىيەتتە ئىجرا قىلىڭ دەيدۇ. بۇ قىلسىڭىز، دۇنيا ۋە ئاخىرەتنىڭ ئۆزىدە سىز مەنپەئەتلىك، بەخت-سائادەتلىك تۇرمۇشقا ئېرىشىسىز دەۋاتىدۇ. بۇ يەردە ھېچقانداق ۋاقىت ئۆزىدە مانا بۇ ئىنساننىڭ تەرەققىياتىغا يا ئۇ بىلەن زىت كېلىدىغان بىر نەرسە شۇ يوق. ئائىشە رەزىياللاھۇ تائالا رىۋايەت قىلىنىدۇ، دېدى ئائىشە. بىر ئادەمكى ھەدىس بايان قىلىپ بەردى ساڭا شۇنىكى جەزمەن مۇھەممەد ئەلەيھىسسالام سۇققان ئىدى بىر نەرسىنى، ئانداق بىر نەرسىگە ئۇنىڭغا چۈشتى. مۇھەممەد ئەلەيھىسسالام چۈشكەن نەرسە مۇھەممەد ئەلەيھىسسالام سۇقۇپ قالغان دېگەن بولسا، جەزمەن ئۇ ئادەم يالغانچىغا نىسبەت بەردى پەيغەمبەر ئەلەيھىسسالامنى. بۇ نېمە؟ ئېغىر گۇناھ، دىندىن چىقىدۇ. بۇ گەپ نېمىشقا دەيدۇ؟ چۈنكى ئائىشەمنىڭكى زامانىنىڭكى ئۆزىدە خاۋارىج، شىئەنىڭ ئۆزى بىخ ئۇرۇپ، مانا چىقىۋاتقان ۋاقىت. مانا بولۇپمۇ ئەلى رەزىياللاھۇ ئەنھۇنىڭكى زامانىدىن كېيىن. ئۇنداق بولغاندىكىن شۇ ۋاقىت ئۆزىدە ئەلىنىڭكى ئۆزىنىڭكى خىلاپەتكە ئەڭ نېمە ئىكەنلىكى مۇشۇنداق ئايەت بار ياكى ئانداق، مۇنداق دېگەن گەپ توقۇيدىغان گەپ. توقۇغاندىكىن شۇ گەپكە ئاساسەن بۇ گەپنى شۇ دەۋاتقان گەپ. يەنى دېمەك، پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامغا ئاللا تائالا سېنىڭ رەببىڭدىن چۈشكەن نەرسە يەتكۈز دېگەندىن كېيىن، ئەگەر ئۇ نەرسىنى يەتكۈزمىگەن بولسا، ئاللا بۇنى شۇ دېمەيتتى. يەنى دېمەك، يەتكۈز دېگەن پەيغەمبەر ئەلەيھىسسالام پۈتكۈل ئىنساننىڭ ئىچىدىن مۇھەممەد ئەلەيھىسسالام تاللىغاندىن كېيىن، مەن دېگەن گەپنىڭ ئۆزى بىرسىگىمۇ خىيانەت يا بىر نەرسە قىلماي، ھەممىنى تولۇق يەتكۈزىدۇ دەپ ئۇنى نېمە قىلىقلىق، ئۇنى تاللاقلىق. ئانداق بولغاندىكىن، ئەگەر بىر ئادەم مۇھەممەد ئەلەيھىسسالامغا چۈشكەن ئايەت ياكى ئاللا تائالا ۋەھىينىڭ ئۆزىنى مانداق قىپتىكەن، ئانداق قىپتىكەن دېسە، ئۇ نېمە؟ كاززاپ. ئاللا تائالا دەيدۇ، يا ئەييۇھەر رەسۇل، بەللىغ ما ئۇنزىلە ئىلەيك دەيدۇ. ساڭا سېنىڭ رەببىڭدىن چۈشكەن نەرسە يەتكۈز دېگەندىن كېيىن نېمە دېگەن گەپ؟ يەنى يەتكۈزگەن، ھەممىنى يەتكۈز دېگەن گەپ، ھەممىنى يەتكۈزدى دېگەن گەپ بولىدۇ. دەيدۇ. بىر نەرسىنىچۇ قالدۇرۇپچۇ قويغانچۇ ئەمەس. دەيدۇ ئەمدى. بۇ، لا يؤاخذكم في الله في أيمانكم دېگەن ئاللا تائالانىڭكى سۆزىنىڭكى تەپسىرىنىڭ نېمىسىدۇر ئۇ؟ بابىدۇر دەيدۇ. مانا ئاللا تائالا بۇ ئايەتتە ئاللا سىلىنى قەسىمىڭلاردىكى لەغۋىنى نېمە قىلمايدۇ؟ لەغۋ قىلغانلىق سەۋەبىدىنچۇ تۇتمايدۇ. دېگەن نېمە ئايەت؟ يەنى ئاللا تائالا سىلەر قەسەم قىلىپ قالساڭلار، قەسەمنىڭ ئىچىدە مانا ئۇ نېمە لەغۋ، پايدىسى يوق بىر گەپنى شۇ قىلىپ قېپسىلەر. يەنى ئۇ قەسەم يارىمايدۇ. يا ئادەتتە، يا ئاغزىدىن چىقىپ قېپتۇ. مانا ئاشتاق بولغان بولسا، مانا بۇنداق بىر سۆزنىڭ ئۆزىدە ئاللا تائالا نېمە ئۈچۈن مانا مانداق قىلدى؟ نېمە ئۈچۈن مۇشتاق قەسەم قىلىپ ياكى نېمە قىلىپ سەن ئۇنى شۇ ئەمەلىيەتتە ئىجرا قىلمىدىڭ؟ ئۇنداق ئۇنى ئېغىر دەرىجە گۇناھ ئۆتكۈزدۈڭ دەپ ئۇنى قىلمايدۇ، ئاللا ئۇنى جازالىمايدۇ. دەيدۇ. بۇ قانداق گەپ؟ دەيدۇ. مانا ئائىشە رەزىياللاھۇ تائالا رىۋايەت قىلىندى. مانا چۈشۈرۈلدى ما ئايەت، لا يؤاخذكم الله في اللغو في أيمانكم دېگەن ئايەت چۈشۈرۈلدى. كىمدە؟ بىر ئادەمنىڭ سۆزىدىكى لا ۋاللاھى، بەلا ۋاللاھى دەپ قويغان بىر گېپى بار. مانا مۇشۇ گەپتە چۈشتىكەن. يەنى ئەرەبلەرنىڭ ئادىتى شۇ ۋاقىتنىڭ ئۆزىدە نېمە دەيدىكەن؟ بىر گەپنى دەپ لا ۋاللاھى، بەلا ۋاللاھى دەپ قويىدىكەن. بۇ يەردە ئۇ گەپ بىلەن قەسەم گەپنىڭ ھېچقانداق ئالاقىسى يوق. لېكىن ئۆرپ-ئادەتتە ئاشۇنداق گەپ قىلغان ۋاقىتنىڭ ئۆزىدە بۇ گەپ چىقىپ قالغان ئىش بار. چىقىپ قالغاندىن كېيىن ئۇ چاغدا ئۆرپ-ئادەتتە بۇ گەپنى قىلىشتا قەسەم ئىرادە قىلمىغاندىن كېيىن بۇ لا ۋاللاھى دېگەن گەپنىڭ ئۆزى لەغۋ. بەلا ۋاللاھى دېگەن گەپ نېمە؟ لەغۋ. لەغۋ بولغاندىن كېيىن ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇنى ئاللا تائالا سەن نېمە ئۈچۈن قەسەم قىلىپ مۇشۇنداق بۇنداق قىلدىڭ دەپ ئۇنى نېمە قىلمايدۇ، ئۇنى گۇناھكار ئىش قىلدى دەپ تۇتمايدۇ، جازالىمايدۇ دەيدۇ. يەنى دېمەك، بىر ئادەم قەسەم ئەسلى ئۈچ. بىرسى قەسەم ئۇ غەمۇس. بىرسى قاۋۇ، ئۇ قەسەمنىڭكى بىرسى، مانا ئۆتۈپ كەتكەن ئىشلارنىڭكى ئۆزىگە قەسەم قىلىش. يەنى ئۇ ئىش ئۆتۈپ كەتكەن ئىشنىڭكى ئۆزى بولغان ئىش بولغان بولسا بولمىدى، بولمىغان ئىش بولسا بولدى دەپ قەسەم قىلغان بولسا، بۇ ئېغىر دەرىجە نېمە؟ گۇناھكار. غەمىس، يەنى يەمىن غەمۇس دەيدۇ. ئەڭ گۇناھ چۆكۈپ كەتكەن نېمە ئۇ؟ گۇناھ چۆكۈپ كەتكەن قەسەم بۇ دېگەنچۇ گەپ. يەنە بىر قەسەم بار، ئۇ قەسەمنىڭكى ئۆزى نېمە ئۇ؟ يەنى مۇنئەقىد. كېلەچەككە قىلىنغان قەسەم بولسا، بۇ چىگىلىدۇ. مۇستەقبەل زامانىدا. يەنى نېمە دەپتۇ؟ مەن ۋاللاھى ئانى قىلىمەن، ۋاللاھى مانى قىلمايمەن دېگەن بولسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇ قەسەمنىڭ ئۆزىنى ئاغزىدىن چىققان بولسا، بىر ئەقىل ھوشى جايىدا بولغان مۇئمىن، مۇسۇلمان ئادەملەرنىڭكى بۇ قەسەمگە ۋاپا قىلىش ۋاجىپ. نېمە قىلىدۇ؟ ۋاپا قىلىش ۋاجىپ بولىدۇ. ئەمدى شۇ قەسەمنىڭ ئىچىدە ئەگەر شۇ قەسەمنىڭ ئۆزى ياخشى ئىشنى توسىدىغان، يامان ئىشقا بۇيرۇيدىغان قەسەم بولسا، دەرھال ئۇنى بۇزۇپ، كاپپارەت بېرىپ، ئۇ ياخشى ئىش بولسا قىلىدۇ، مانا يامان ئىش بولسا نېمە قىلىش كېرەك؟ ئۇنى توختاش كېرەك. بۇنىڭدا پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭ نېمىسى بار؟ ئەمەلىيەتتە ئەبۇ بەكرىنىڭ نېمىسى بار؟ سۆزى بار. يەنە بىر قەسەم بار، قەسەم نېمە؟ لەغۋ دەيدۇ. بۇ قەسەم لەغۋ دېگەن نېمە؟ مانا ئۆرپ-ئادەتتە ۋاي ۋاللاھى بىللاھى ئانداق مۇنداق دەپ قويىدىغان قەسەم بار. بۇ ئاغزى كۆنۈپ قالغان. بۇ قەسەمنىڭكى ئۆزى قەسەم دەپچۇ ھېسابلانمايدۇ. مانا بۇ ئايەتتىكى ئۈچىنچى قەسەمدىن ئىبارەت بولغان نېمە ئۇ؟ قەسەم. ئائىشە رەزىياللاھۇ تائالا رىۋايەت قىلىنىدۇ. شۇنداق دەپ جەزمەن ئائىشە بىرتى مانا قەسەمنى بۇزمايتتى، بىر قەسەم قىلغان ئىشنىچۇ بۇزمايتتى. يەنى ئاتىسى دەيدۇ. ئەبۇ بەكرى. بىرتى بۇزمايتتى، بىر قەسەم قىلغان بىر ئىشتا ھەرگىز نېمە قىلمايتتى، قەسەمنى بۇزمايتتى. ھەتتاكى چۈشىدە ئاللا تائالا قەسەمنىڭ كاپپارىتىنى چۈشىدى. مانا قەسەمنىڭ كاپپارىتى چۈشكەندىن كېيىن ئاندىكى بۇزۇش توغرا كېلىپ قالسا، ئاندىكى بۇزغان بولۇپ بولمىسا، ھەرگىز نېمە قىلمايتتى، قەسەمنى بۇزۇپ ئىشچۇ قىلمايتتى. دېدى بۇ ئەبۇ بەكرى. كۆرمەيمەن دەيدۇ بىر قەسەمنىكى گۇمان قىلىمەن، ئۇنىڭكى باشقىسىنى ياخشىراق بۇ قىلغان قەسىمىمدىن. قىلغان قەسىمىمدىن باشقا بىر ئىشنى مەن نېمە قىلىمەن، ئۇنى ياخشى دەپ مۇشۇنداق كۆرىمەن. مۇشۇنداق كۆرمەي، مەگەر بولسا مەن نېمە قىلىمەن، ئاللانىڭكى رۇخسىتىنى قوبۇل قىلىپ، مانا، ئىشنى قىلمايمەن دېگەن بولسام، قەسەم قىلغان بولسام، ئۇ ئىشنى قىلىپ قالسام، ياخشى بولغان بولسا، ئۇ چاغ بۇنى ياخشى دەپ قارىغان بولسام، ئۇنى بۇزىمەن دەيدۇ. ئەگەر ئۇ قەسەمنىڭ ئۆزى، ما ئىشنى مەن قىلىمەن دەپتۇ، يا قىلمايمەن دەپتۇ، يا قىلىش ياخشى ئىكەن، ياكى قىلمايمەن دەپتۇ، قىلىش ياخشى ئىكەن. ئۇ چاغدا بۇنى قىلىش يا قىلماسلىق تەرەپ، يەنى قىلمايمەن دېگەن بولسا، قىلىش ياخشى ئىكەن، قىلىمەن دېگەن بولسا، قىلمىغان ياخشى بولسا، ئۇنى بۇزۇپ، مانا ياخشى ئىشنى كەلتۈرۈپ، ئۇنىڭدىكى ئۇنى قەسەم بۇزۇلدىمۇ، ئۇنى كاپپارەتچۇ بېرىمەن دەيدۇ. ۋە قىلىمەن، مانا ئانداق بىر نەرسە، ئۇ نەرسە نېمە؟ ياخشى. شۇنىچۇ قىلىمەن دەيدۇ. مەسىلەن، بىر ئادەم بىلەن، مەسىلەن، بالىۋاقا ياكى تۇغقانلار دەيدۇ، ۋاللاھى بىللاھى ئۇرۇش مەن گەپ قىلمايمەن دەپتۇ. گەپ قىلمايمەن دېگەن گەپ قەسەم چېكىلىدۇ. ئەمما بۇ ئادەمنىڭكى گەپ قىلمايمەن، سۆزلىمەيمەن يا قالىمايمەن دېگەن گەپنىڭ ئۆزى، ئۆزىنىڭكى تۇغقىنىغا بولۇش ئېتىبارى بىلەن بۇ توغرا ئەمەس. بۇ ياخشى ئەمەس. ياخشىسى نېمە؟ داۋاملىق بىر-بىرسى بىلەن گەپ قىلىش. شۇنىڭدەك قالغان مۇسۇلمان قېرىنداشلىرى بولۇپ قالغان بولسا، قالغان دوستلىرى بولۇپ قالغان بولسا، ئۇ چاغىڭىزدا بۇنىڭغا مەن گەپ قىلمايمەن ياكى ئانى ئۈچۈن بەرمەيمەن دەپ ئاشتاق قىلغان بولسا، مانا بۇنداق قىلىشنىڭ ئۆزى بىر مۇئمىن مۇسۇلمانغا نىسبەتەن يەنە بىر قېرىنداش قەتئىي دۇرۇس ئەمەس. بۇ نېمە ئەمەس؟ دۇرۇس ئەمەس. ئۇنداق بولغاندىكىن دەرھال بۇ ئادەم قىلغان قەسىمىنىڭ كاپپارىتىنى بۇزۇپ، دەرھال ئۇنىڭغا نېمە قىلىش كېرەك؟ كاپپارەت بېرىۋېتىپ، ئانى گەپ يوق قىلىش كېرەك. ئۆتۈش كېرەك. مەن قەسەم قىلغانتىم مۇشۇنداق قىلىمەن دېسىچۇ بولمايدۇ. مانا ئىسلام دىنىمىز مانا بۇنىڭغا نېمە قىلىدۇ؟ بۇيرۇيدۇ. دەيدۇ. بۇنىڭغا نېمە قىلىش كېرەككەن؟ ئۇنىڭ ئۈچۈن كېلىشىشى كېرەككەن. وآخر دعوانا أن الحمد لله رب العالمين.